الحمد لله رب العالمين ولا عاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أهل بيته وأولياء أمته وعلماء أهل السنة أجمعين أما بعد فأعوذ بالله الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا علما عظیم بیایا یار مہربانی کرنا اللہ کرے تواڈے ہاری مک جان کیا نعرہ تکبیر اللہ اکبر نعرہ حیدری عظمت و شان مصطفی مقام مصطفی ہم تمام آنے والے معزز مہمانوں کو خوش آمدید کہتے ہیں ماشاءاللہ سید عبدالغفار شاہ صاحب سید عبدالغفار شاہ صاحب دمکتا رہے تیرے روزے کا منظر دمکتا رہے تیرے روزے کا منظر سلامت رہے تیرے روزے کی جالی دمکتا رہے تیرے روزے کا منظر سلامت رہے تیرے روزے کی جالی ہمیں بھی عطا ہو وہ ذوق ابو ذر ہمیں بھی عطا ہو وہ عشق بلالی جس دور پہ نازاں تھی دنیا ہم وہ زمانہ بھول گئے جس دور پہ نازاں تھی دنیا ہم وہ زمانہ بھول گئے اوروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے جس دور پہ نازاں تھی دنیا ہم وہ زمانہ بھول گئے اوروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا
سینے میں جی ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے جس دور پہ نازاں تھی دنیا ہم وہ زمانہ بھول گئے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتْهُ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ يَا صَاحِبَ الْجَمَالِ وَيَا سَيِّدَ الْبَشَرِ مِنْ وَجْهِكَ الْمُنِيرِ لَقَدْ نُوِّرَ الْقَمَرُ لَا يُمْكِنُ الثَّنَاءُ كَمَا كَانَ حَقُّهُ بَعْدَ الْخُدَا بُزُرْگُ تو یہ قصہ مختصر إِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله صلاة رشي پڑھ لو سارے اب اب الصلاة سيدي يا نور الله وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين نبی کی بزم سجانا تمہیں مبارک ہو نبی کی بزم سجانا تمہیں مبارک ہو رسول پاک کا آنا تمہیں مبارک ہو تہاڈے نال مینوں تھوڑی سیٹنگ کرنی پینی ان شاء اللہ میں کاری لینی ہے اے جڑا نا ماحول ہے اجڑیا ماحول ہے اس ماحول چ تقریر ہوندی نہیں بالکل جڑا جانا چاہندا چلا جائے اے سرکار دی محفل کوئی کسے دی محتاج نہیں اسی سارے دے محتاج ہاں بالکل ہے اٹھنا چلنا پھرنا بہنا اے محفل دے آداب دے خلاف بھائی تہاڈی مہربانی ہے تھوڑا جا مینوں برداشت کر لو میں تھوڑی جی تقریر کرنی ہے بعد وچ جڑا انشاءاللہ پروگرام ہویا چلے گا نبی کی بزم سجانا تمہیں مبارک ہو رسول پاک کا آنا تمہیں مبارک ہو خوشی سے محفل میلاد مصطفیٰ منا کے اپنے غموں کو مٹانا تمہیں مبارک ہو لیے سبحان اللہ تہاڈی کس شان سے اللہ نے بنائے ہیں محمد کس شان سے اللہ نے بنائے ہیں محمد توحید کی کرنوں سے سجائے ہیں محمد کس شان سے اللہ نے بنائے ہیں محمد توحید کی کرنوں سے سجائے ہیں محمد پردہ بھی کیا ہے تو کس ڈب سے کیا ہے پہچان ہے اپنی تو دکھلائے ہیں محمد بے حد نے عجب کام کیا تو حد کر دی میں تو چیک کر رہے ہیں صرف والے گل تو میں کرنی انشاءاللہ بے حد نے عجب کام کیا تو حد کر دی گنجائش تنقید سبھی رد کر دی بے حد نے عجب کام کیا تو حد کر دی گنجائش تنقید سبھی رد کر دی خود تو پردے میں رہا خود کو دکھانے کے لیے پھر سامنے تصویر محمد کس شان سے اللہ نے بنائے ہیں محمد توحید کی کرنوں سے سجائے ہیں محمد ذرا ایک بار سارے بولو ماشاءاللہ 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 کچھ علماء دا سہارا لے رہے ہیں لینا چاہیے دا علماء دا سہارا ادھروں نہ جڑے بندے ادھر بیٹھے نے انہوں نے پتہ ہے کہ علماء بیٹھے نے سٹیج تے بیٹھے نے اسی لمبے بھی پی جائیے کیڑا مولوی رن نظر آنا ہے تے میں تے تہانوں سب نوں ویکھنا ہے تے میں انشاءاللہ سینے دا ٹل لوا کے تہاڈے کول سبحان اللہ خوانی ہے مہربانی ہے تہاڈی مہربانی ہے تساں اج بولنا علماء روز ہی بول دے نے مہربانی کرو ذرا ذکر سرکار کی شمع جلانا ہم نہ چھوڑیں گے ذکر سرکار کی شمع جلانا ہم نہ چھوڑیں گے نعرہ یا رسول اللہ لگانا ہم نعرہ رسالت نعرہ رسالت پتی پتی پھول پھول لبیک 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 یا رسول اللہ رسالت
जिक्र सरकार की शम्मा जलाना हम न छोड़ेंगे, जिक्र सरकार की शम्मा जलाना हम न छोड़ेंगे, नारा या रसूल अल्लाह लगाना, नारा या रसूल अल्लाह लगाना, बोलो बोलो नारा या रसूल अल्लाह लगाना, हम न छोड़ेंगे, छोड़ देंगे ये दुनिया की सभी महफिलें मगर महफिले मिलाद मनाना, मगर महफिले मिलाद मनाना, मोहम्मद अली फातिमा हसनो हुसैन, मोहम्मद अली फातिमा हसनो हुसैन, ये पंजतन का आली घराना हम न छोड़ेंगे। अरे हैदरी, हैदरी, हैदरी। अल्लाह करीम दी हमदो सना, दुरूद नबी अकरम नूरे मुजस्सम शफी मुअज्जम नबी मोहतरम इमामुल अंबिया खतीबुल अंबिया सरवरे कौन मकाम फखरे दो जहां महबूब कुल खत्मर रसूल साकी कौसर शाफी मैशर सारे नबियां दे सरदार आमीना दे लाल इमाम कायनात अहमद मुज्तबा जनाब मोहम्मद मुस्तफा उच्चा कहो जरा नबी दी जात ते दुरूद पढ़ना तो उच्चा पढ़ना है कहो सल्लल्लाहु अलैहि वसल्लम ये भी दुरूद शरीफ है हदीस मेरी जबान ते जदों भी हजूर दा नाम आवे तुसा की कहना है सल्लल्लाहो रब दा कुरान सुनना है मदनी दा शान सुनना है फिर की कहना है हुन कहो सारे बोलो सारे बोलो उलमाए कराम जीनत ने स्टेज दी ते बड़े बड़े होशीन खुताबा अजीम सकालर किस्म के लोग स्टेज दी जीनत ने ते मैं अपनी खुशबख्ती समझना वो बड़ी देर तो बाद बड़ी मुद्दत तो बाद मेरे भाई तशरीफ रखते ने मुलाकात भी हो गई नबी दे मिलाद दा सदका है मेरी मुराद मुजाहिद इस्लाम खतीबे जीशान फाजले जलील आलम नबील हजरत अल्लामा मौलाना हाफिजुल कारी मोहम्मद अकरम साहब चिश्ती नाइमी दामत बरकात मुल्कुसिया मुजाहिद इस्लाम खतीबे जीशान आशिक रसूल अरबी हजरत अल्लामा मौलाना कारी मोहम्मद नाइम फरूकी साहेब खतीबे जीशान मेरे मसलक दी पहचान हजरत अल्लामा मौलाना कारी मोहम्मद अफजल रजा रजवी साहेब खतीब खुशुलहान मुजाहिद इस्लाम हजरत अल्लामा कारी मोहम्मद आरफ रजवी साहेब पीरे तरीकत मोहतरम जनाबे पीर मोहम्मद आजम शाह साहेब माशाल्लाह जी मोहम्मद रिजवान अहमद मुजद्दी साहेब माशाल्लाह माशाल्लाह आशिक मुस्तफा मोहतरम जनाबे भाई मोहम्मद यासर तफैल सांसी साहेब मोहम्मद अदरीस साहेब बहुत सारे लोग स्टेज की जीनत ने जिन्हों के मैं नाम ही नहीं ले सकता मैनू नाम आते नहीं उन्होंने अल्लाह सब का बहना तुहाडा आना सब का कबूल फरमाए मैं हुण गुफ्तगू शुरू करा गल शुरू करा जी माशाल्लाह मेरी आदत है मैं ना थोड़ा थोड़ा तुहानू पुछ के टुरना है मैं वेखना है कि तुसी जाग रहे हो कि भाग रहे हो जाग रहे हो हाथ खड़े करो माशाल्लाह जेड़े जेड़े सुते पे हो नहीं नहीं जाग रहे तो ताई हाथ खड़े किते ने ना तवज्जो है जी सब दी माशाल्लाह तवज्जो है आज दी ये महफिल महफिल पाक मिलाद दे हवाले नाल भी है उर्से पाक दी तकरीब भी है बाबा जी मोहम्मद सनाउल्ला मरहूम रहमतुल्ला अलैह उन्हां दी याद दे अंदर भी महफले पाके और करीम अकाले सलातो व सलाम दी मिलाद दी निस्बत दी भी निस्बत इस महफले पाक नूं अल्लाह ताला कबूल फरमाए नबी दे मिलाद दा सदका बाबा जी सनाउल्ला दी अल्लाह मगफरत फरमाए दर्जे बुलंद फरमाए मेयर मोहम्मद अजीम साहब बानी महफल ने उलमा नालों ज्यादा अपनी हाजरी लवा जांदे ने इश्क वाले बंदे ने ना इश्क अंदरों बोलता है ना जो अंदर हो निकलना होता है ना
میں اکثر آنا ہونا کھادی توڑی ہوئے تو لاچیاں دے ڈکار کدی نہیں آئے توڑی بندے کھادی ہوئے تو لاچیاں دے ڈکار کدی نہیں آئے جو اندر ہوندہ ہوئی زبان پہ ہوندہ ہے کیا دے ہو محترم جنابے محمد عظیم سلطانی صاحب مانی محفل نے سرپرست محترم جناب میاں لیاقت علی مہر صاحب اور میاں شفقت علی مہر صاحب اللہ انہ دے اللہ انہ دے علم و عمل دے اندر برکت عطا فرمائے علماء قد سایہ اللہ ساڈے سراں تے تادیر قائم و دائم فرمائے کیوں نے جی آمین اچیا کی علماء علی بہار جی اللہ دی عزت دی قسم ہے میں اکثر آنا میں سارے ڈبے ہو ریل گڈی دے ڈبے ہوندے نے نا انجن نہ ہوے کھلوتے ہی رہندے نے یہ انجن نے بولو اللہ قرآن جی نہیں کہ یار فائل اللہ الذین آمنوا والذین اوتوا العلم درجات ایویں تے نہیں میرے نبی نے فرمایا قیامت دا دن ہوے گا تے جے تو پل صراط تو گزرن دا حکم ہوے گا نا شہید تے عالم دین دوویں گزرن گے اللہ شہید نو آکھے گا آ جا میری جنت تیرا انتظار کر رہی ہے جے دو واری عالم دین دی آوے گی نا خالق فرمائے گا کیف اللہ واسطے کہہ دو اللہ دا نام ہے نا اللہ واسطے کہہ دو سبحان اللہ لکھے گا رک جدی جدی تو سفارش کرے گا جو انہوں نے میں جنت دیاں گا اولی آکھی جے 400 بندے دا کوٹا تے رب نے کہا جی نو دینا ہے اچھی کہنا سبحان اللہ بولنا بول اچھی بولنا سبحان اللہ ایک پاس عالم دین دی سیاہی تے دوجے پاس شہید دا خون شہید دے خون نال عالم دین دی سیاہی دی پیار نہ بولو سبحان اللہ موضوع میرا نہیں علم اور علماء میں تے بات کردا لیکن میں گفتگو کرنا چاہنا جننے بھی حضور دے غلام آئے اللہ سب دا بہنا قبول فرمائے تقریر میں شروع کرنا چاہنا جڑی مایا مقصہ پڑھی ہے اس ایک ایک ایت وچ رب اپنے نبی دیاں ست ست صفتاں بیان کر رہا ہے ایک ایک ایت دے اندر اکھ ویکھن والی ہونی چاہی دی ہے اکھ ویکھن والی ہونی چاہی دی ہے تے سنیو تانوں مبارک ہوے تانوں رب نے دو اکھاں دتیاں نے بولو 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 اچھا بولو ساڑھے ایک ہاتھ وچ دامنے صحابہ ہے دوجے ہاتھ وچ دامنے آلے بیت ہیں آدم تو لے کے آخری نبی تک ہر ایک تے ایمان لے ہونے ہیں تے سب نو ماننے ہیں بولو یار تے صحابہ تے بھی نوکر تسی ہو تے آلے بیت تے بھی نوکر تسی ہو کوئی رافضی کوئی خارجی ایک سنی ہے جڑا صحابہ نال بھی پیار کرتا ہے لبیت نال بھی پیار کرتا ہے سارے نبیاں نال بھی پیار کرتا ہے تے جے سینے وچ بغض ہوے رب نو سینہ پسند ہی نہیں بولو یار ایک تواڈا ہی تے سینہ جڑا رب نو پسند ہے سبحان اللہ ہاں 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 ایک تواڈا ہی سینہ ہے جڑا رب نو پسند ہے تواڈے سینے وچ کینا کسے دا نہیں نا سنی دا سینہ جڑا رب نو پسند ہے جیدے وچ کینا نہیں سب دا پیار ہے محبت ہے کدی نہ ابو بکر نو من دے جے نبی دا نوکر نہ ہوندا تے سبحان اللہ گل میں شروع کر دی کدی نہ عمر نو من دے جے نبی دا نوکر نہ ہوندا تے کدی عثمان تے علی نو نہ من دے جے نبی دا نوکر نہ ہوندے کدی بھی طلحہ زبیر تے بلال تے فارس تے سلمان تے روم دے صہیب تے یمن دے ابو ہریرہ نو کدی نہ من دے جے نبی دے نوکر نہ ہوندے تے منیا ہی نبی دی وجہ تو منیر بنا کے کلیا کامر منیرا نہیں آخیا سراج منیرا توجہ ہے چن نہیں آخیا سورج آخیا اللہ دی قسم ہے اے چن تے سورج بھی میرے نبی دی خیرات ہے ہاں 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 اے چن تے سورج بھی میرے نبی دے حسن دی خیرات ہے تے نور مصطفیٰ دی خیرات ہے حضرات نبی نو رب نے چن نہیں آکھیا سراج منیرا آکھیا ہے قمر منیرا نہیں آکھیا سراج منیرا آکھیا ہے میں کتاب ہے مولوی طیب دی آفتاب ہدایت 250 جڑا ورکے دی کتاب ہے میں اودے وچ پڑھ رہا سا بڑی پیاری گل کر کے بندہ جویں دا وی ہے گل پیاری کر گیا او کہندا ہے کہ چن جڑا نا چن سورج کولو روشنی لے کے چمکدا ہے چن جڑا نا چن سورج
चन सूरज कोलो रोशनी लैके चमकद ते सूरज रब कोलो नारे तकबीर अल्लाह अकबर नारे तकबीर नारे रिसाल नारे रिसाल दम दम हर दम बोलो नारे हैदरी नारे हैदरी चन्न दी अपनी रोशनी नहीं सूरज को लैंदा है ते फिर जमीन नु चमकांदा है चन चमकता भी हो बंदा अंदर होवे ना नेरा हुंदा है सूरज निकले आवे अंदर भी चानन हुंदा है चिका यार बोल ना ते जिस तरह पूरी दुनिया पूरी मखलूकात सूरज कोलो फायदा उठा दी जे पूरी दुनिया नबी कोलो फायदा उठा क्या यार सुभान अल्लाह मैं इत्थे एक जुमला देना चाहना चन्न सूरज को रोशनी लैके चमकदा वलायत नबूवत दी रोशनी ना चमकदी है ते नबी खुदा दे नूर ना चमकदा फरमाया मैं मुस्तफा नु सिराज मुनीर बना के कलिया ते जदों कमली वाला आया ना उस वेड़े विच आया जिस वेड़े विच चिराग बालन वास्ते तेल भी कोई नहीं सी उच्ची कह ना बोल यार ते जो सिराज मुनीर आया ना फिर कायनात चमकी है मक्का चमक गया गारे हिरा विचो जो चमकिया तवज्जो है जी तवज्जो है मक्का चमकिया एदियां किरणा अबू बकर ते पेंदियां ने सदाकत दा इमाम बनदा है उमर ते पेंदियां ने अदल दा इमाम बनदा है उस्मान ते पेंदियां ने ते सखावत दा बादशाह बनदा है अली ते पहनदियां ने ते शेरे खुदा बनता है इबने अब्बास ते पहन ते मुफस्सरे कुरान ते तर्जमानुल कुरान बनता है इबने मसूद ते पहन ते उम्मत दा जड़ा है जड़ा उम्मत दा उस्ताद बनता है हजरात तवज्जो सैयदना अमीरे मुआविया ते पहन ते मुदब्बरे इस्लाम बनता है बिलाल ते पहन ते काबे दा सुभान सुभान अल्लाह उची कह यार उची कह जरा सुभान अल्लाह बिलाल ते पहन ते जन्नत दा वारिस बनता है प्यार ना बोल जरा बिलाल ते पहन ते जन्नत दा वारिस बनता है अल्लाह दी इज्जत दी कसम उठा के कहना सारी कायनात चमकी 144,000 मेरे नबी दे सहाबा चमके ने नबुव्वत दी रोशनी नाल चमके ने आया मक्के विच किरना रूम विच सहाबा के कलमा पढ़दा है आया मक्के विच किरना यमन विच अबू हरारा आके कलमा पढ़दा है आया मक्के विच किरना फारस विच सलमान आके कलमा पढ़दा है रब दी इज्जत दी कसम है इंज दा बिलाल नु चमकाया है ओ काबा थल्ले मोहम्मद दा बिलाल सरे जोने काबे सुभान अल्लाह अल्लाह अकबर या रसूल अल्लाह या इलाही हजरत तवज्जो एक पासे सक्का चाचा अबू लाब नबी दा सक्का चाचा कुरान दी पूरी सूरत आ गई तबत यदा बी लहब मतब माग्ना अनहु मालहु व मा कसब सयसला नार जात लहब ममरातहु हमालत लहतब फी जीदिहा हबल मिन मसद पूरी सूरत अबू लाब की मुजम्मत ते चा गई ओए हसब या अल्लाह सु नसब या अल्लाह सु नबी दा खानदान है नबी दा सक्का चाचा है लेकिन रसूल नु नहीं मनिया जहन्नम दा बालन बन गया दूजे पासे गुलाम इब्ने गुलाम सरखरीद गुलाम ओए मक्के दी मंडी विच बिकन वाला हबशा दा रहण वाला बिलाल अल्लाह दी इज्जत दी कसम उठा के कहना मैं आया चल दियां गलियां विच चप्पला मोहम्मद जन्नत विच सुनदा वेखिया बात अली भाई दी है अली भाई तेरी क्या ही बात है बोलो जरा बोलो उच्चा बोलो सारे मोहब्बत ना बोलो अबू लाब नबी दा सक्का चाचा मर गया जन्म गया
جہنم گیا دوجے پاسے غلام ابن غلام زر خرید غلام جیدے نال مکے والے سلام لینا پسند نہیں سن کر دیندے نے موٹے موٹے ہوٹ نے موٹے موٹے ہوٹ نے حبشی غلام ہے جدو آیا نا نبی دی غلامی بیچ غلام بولن گے غلام بولن گے سبحان اللہ جدو آیا نا نبی دی غلامی بیچ حضرات توجہ نال بات سننا جدو آیا نا نبی دی غلامی بیچ تے میرے نبی کہہ گئے حضرات توجہ نال اللہ دی عزت دی قسم اٹھا کے نا سینے دا ٹن لا کے بات پیا کرنا تے ذمہ دار جڑی بات کرنا پیا میرے کریم نبی نے فرمایا قیامت دا دن ہوے گا سب تو پہلا میرا روزہ کھلے گا میری قبر انور کھلے گی میرے ابو بکر اٹھن گے میرے عمر اٹھن گے پہلا میری قبر انور کھلے گی ابو بکر تے عمر میرے نال اٹھن گے حبشہ دا بلال محمد دے قدماں وچ اٹھے گا قبر ملک شام قبر بولو قبر ملک شام وچ نبی آ کیا حشر میرے قدماں وچ ہوے گا یاری انج دی ہونی چاہیے او کیڑی یاری جتھے جا کے سڑک ہی مک جائے توجہ ہے توجہ ہے فرمایا حشر میرے قدماں وچ میرے نبی فرمایا سرخ رنگ دی اونٹنی اچھا بولو محشر دا مجمع بلال اگے اگے مہارا پھڑ کے تے رب دی بارگاہ جدو میں پیش ہوواں گا خالق فرمائے گا سونا تیرا اپنے بلال نو کہنا جڑا مکے تے مدینے وچ بانگا پڑھدا رہیا جے محشر وچ وی اذان پھڑ کے سنائے اے اے قیمتی نبی دی غلامی دی سبحان اللہ فتح مکہ ہے 10,000 نبی دے نوکر نال نے حضور دے نال نے 13 سال مکے وچ نبی کی تھی تبلیغ بڑیاں مارا کھادیاں نبی دیا غلاماں نے 113 یا 115 پورے 13 سالاں وچ جنہاں کلمہ پڑھیا 113 یا 115 نے کلمہ پڑھیا 13 سالاں وچ نبی جدو آیا نا مدینے تے پھر آیا بدر دے سینے مکے وچ 115 تے جدو بدر وچ آئے 313 احد وچ گئے 1,000 بولو فتح مکہ والے دن 10,000 جنتیاں دی جماعت نبی نال میں لمبی ہنین دی بات نہیں کردا تبوک دی بات نہیں کردا خیبر دی بات نہیں کردا کنے کنے کتھے کتھے بل میں گل مکانا اگے چلنا چاہنا حضرات توجہ مکے جدو میرا نبی فرحان دی چوٹی دے اعلان کیتا ایک مصطفیٰ دی ذات دے پھر ابو بکر آیا پھر علی آیا زید آیا خدیجہ الکبرا آئیا حضرات توجہ زید بن ارقم دی حویلی 45 تک کدھر 35 شعبہ بھی تھا حضرات اگے مدینہ 313 بدر وچ 1,000 احد وچ نبی جدو مکے دا فاتحہ بن کے فرمایا بلال سونے حاضر فرمایا چڑھ بیت اللہ دے اوتے بلال نو نبی نے حکم دیتا بیت اللہ دے چڑھ یا رسول اللہ کی کرا فرمایا اذان پڑھ سبحان اللہ بلال جدو کعبے تے چڑھن لگے نا تے بلال جوڑے پائے سن لگا جوڑے لان میرے نبی آکھیا بلال کی کر لگا سونا جوڑے لان لگا فرمایا نہیں سنے جوڑے ہی چڑھ نعرہ تکبیر اللہ اکبر جزاک اللہ سنے جوڑے چڑھ قیامت تک دے آن والے ہیں لوگاں نو پتا چل جائے جڑا محمد نوکر بن جائے رب کعبے تو اچیاں شانہ دے دیندا ہے ابن ماجہ دی حدیث پڑھن لگا میرے آقا علیہ السلام بیت اللہ نو مخاطب ہو کے آندے نے تیری بڑی شان ہے لیکن یاد رکھ والذی نفسی محمدم بیدہ لحرمت المومن کعبہ تیری بڑی شان ہے لیکن تیرے نال نا میری امت دے مومن دا شان اچا ہوے گا توجہ ہے تیرے نال میری امت دے مومن دا شان اچا ہوے گا بلال کعبے تے نبی فرمایا اذان پڑھو بلال کیتی اذان شروع تے میرا کملی والا جدھر جدھر جاندا نا بلال ادھر
ادھر ہی منہ کر کے اذان پڑھتا ہے جدھر جدھر کملی والا جانا ہے. بلال دسیا کہ کعبے ول منہ کر کے پڑھتا سا جی کعبے دے اوتے کھلو کے کعبے دے وی کعبے ول. پیار نہ کہو یار خالق کائنات نے قرآن کریم قرآن رشید اندر ارشاد فرمایا اللہ دا قرآن اعلان کردا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. کائنات نے قرآن کریم قرآن رشید دے اندر ایک ایک آیت دے اندر اپنے نبی دیاں سات سات صفتاں بیان کر دتیاں. کدھرے رب دا قرآن اعلان پیا کردا قد جا اکم من اللہ نور و کتاب مبین. اللہ رب کائنات اپنے نبی دی صفات بیان بیا کردا ہے. حال کہندا میں سراج منیر بنا کے چلے آئے اے آپ بھی چمکیا ساری کائنات دی چمک نال چمک گئی. مکہ بھی چمکیا مدینہ بھی چمکیا سارے جہان چمک گئے. میرے کریم نبی علیہ الصلوۃ والسلام دی آمد ہوئی میرے نبی نے آگے اللہ دی عزت دی قسم ہے اوے انہاں بدوان نو میرے نبی نے جنت دا وارث بنا چھڑیا. اے نبی کریم علیہ الصلوۃ والسلام نبی آیا تے کعبے نو مل گئی. نبی آیا تے ماپے جڑے پنج پنج ہزار تے مکے دی منڈی وچ وکدے سن او جڑی ماں تے باپ دیاں بولیاں مکے دی منڈی وچ لگدیاں سن. میرے نبی آئے میرے نبی نے آ کے باپ نو عزت دے دتیاں. میرے نبی تشریف لے آئے اوے ماں نو بھی میرے نبی نے عزت دلا دتیاں. زندہ بچیاں نو دفن کرن والیاں نو میرے نبی نے آ کے دسیا اوے اگر دو بیٹیاں دا اوے عزت نال اوے سنت دے مطابق نکاح کر جنت میں چینج محمد نالوں میں گا جی میں دو سبحان اللہ. میرے کریم نبی علیہ الصلوۃ والسلام امام الانبیاء تاجدار بتا صلی اللہ علیہ وسلم اور پانی پلان تو جڑی قوم لڑ دی سو سو سال تک جنہ دیاں لڑائیاں پانی پلان تو ہندیاں رہندیاں نے لیکن ایک وہ بھی وقت آیا جدو ہادی کائنات میرے کریم نبی علیہ السلام امام کونین جدو میرے رسول علیہ السلام جدو تشریف لے آئے ادھر جڑا جنگ پئی ہوندی ہے ایک بھی تڑپدا پیا دوجا بھی تڑپدا پیا تریجا بھی تڑپدا پیا ایک پانی پیا منگدا ہے. جدو پانی دا پیالہ لے کے قریب آئے انہیں آخیا میری خیر اگلے نو پلا اگلے کول لے کے گیا انہیں آخیا میری خیر اگلے نو پلا انہوں زیادہ پیاس لگی ہے. وہ تینوں نے جامے شہادت نوش کر لیا پانی دے ایک گھونٹ بھی نہیں پیتا سبق دے گئے. وہی لوگ نے جڑے پانی تو لڑتے سن وہی لوگ نے جڑے جانوروں نو پانی پلان تو لڑتے سن لیکن محمد کریم نے مزدور جنہاں کول اٹھ اٹھ دن مزدوری کرا کے چیز کوئی نہیں دتی جاندی انہاں نوں فارغ کر دیندے نے. کریم نبی دا دربار سجیا ہے میرے نبی نو آ کے مل دینے پہ انہاں وچ ایک سادی نے ساری نبی دا غلام حضور دی بارگاہ وچ آیا انہیں آ کے رسول گرامی نال جدو سلام لئی میرے نبی نے ویکھیا ہاتھ سخت نے چڈیاں پئیاں ہویاں نے. میرا نبی پکڑ کے کہندے نے میرا نوکر غلام حبدار جان سار وفادار. اچا بول اچھا بول اچھا بول اچھا بول جوان بیٹھے ہو جوان بولو جوان. میں تھے جملہ دے اللہ دی عزت دی قسم ہے جوانی دا ایک نفل بڑھاپے دی ساری عبادت نالوں افضل. اچھا کہنا سبحان اللہ جوانی دا ایک نفل بڑھاپے دی ساری رات دی عبادت نالوں افضل. بولو میرے کریم نبی علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے ساتھ آیا میرے نبی نے ہاتھ پکڑے چنڈیاں پہ حضور فرمایا کہ یا رسول اللہ مزدور آنا مزدوری کرنا تھوڑا چلانا پتھر توڑنا شام نو مزدوری لب دیئے میں لے آگے بچیاں دے پیٹ پالنا. خدا دی عزت دی قسم اٹھا کے کہنا جی دے پیر جبریل چومے
क्या यार सुभान अल्लाह ओ नबी अपनी उम्मत दे मजदूर दे रसूल अल्लाह हाथ पे चुमदे ने उच्ची क्या है उच्चा क्या ना मेरे नबी अपनी उम्मत दे जज़ाक अल्लाह उम्मत दे मजदूर दे रसूल हाथ चुमदे ने पे प्यार ना कहो उच्चा बोलो हाल के कायनात ने कुराने करीम कुरान रशीद अंदर नबी दियां सिफतां बयान कर दी थी एक सिफत दे बात करना रब कहंदा मैं सिराज मुनीरा बनाया सिराज मुनीर बना के कलिया जग नालो सोना बना के कलिया जग नालो हुसैन बना के कलिया बल्कि मैं कहांगा हुसैना चो अहसन जमीला चो अजमल कामिला चो कमल शरीफा चो अशरफ सारे नबिया चो रब ने मेरे नबी नु अफजल बनाया है सारे नबियों जो रब ने मेरे नबी नु अफजल बनाया महजबीन बनाया दिल नशीन बनाया एडा सोना बनाया आ मैं अर्ज करता चला जा अल्लाह के दा लोगो मैं अपने नबी नु अपनी रबूबियत दी दलील बना के कर लिया ओ देख लो मेरे मुहम्मद करीम नु ए मैं रब यो मजने मुहम्मद बनाया है हजरत अबू कुरदाफा अर्ज करता चला जा ओ निकी दी उमर खेडा खेडण दी उमर अबू साफा ओ मेरा नबी दाले कलमा नहीं सुपड़िया एक दिन बकरियां लेके ओ मदीने दी गली विच निकलिया मदीने दा सरावल चलिया ओदियां बकरियां नसिया मदीने दी गली वल चल पिया मदीने दे बाजार विच बह गईया अबू गुरजाफा हाथ विच छो सोटी है हाथ विच सोटी लेके अबू गुरजाफा ओ भी मगर चल पिया ओ बकरियां दे मगर मगर चलिया ओ बकरियां इक गली विच बह गईया पिछे 8 साल दा या 10 साल दा ओ बकरियां दा आजड़ी हाथ में सोटी पकड़ी हुई है मगर मगर नसदे हुंदा पिया मदीने दी गली विच जदों बकरियां पईयां अगो वेखिया इक बड़ी सोहनी सूरत वाला आउंदा वे पिया सुभान अल्लाह अबू कुरदाफा कहंदा मैं बकरियां दे मगर टुरिया ना हाथ में सोटी है ते मैं इन्हां नूं डक्कां मैं इन्हां नूं मदीने दे सहरा विच लैके जांदा अबू गुरदाफा कहंदा मैं बकरियां दे मगर अचानक जो मेरी सामने नजर पई ना ते सामने चेहरा ही होवे जिस चेहरे दी रब कसमां उठाईयां ने नबी सारे सोने नबी सारे अजीम हुसैन किसे नबी दे चेहरे दी रब कसम नहीं उठाई एक मिलाद वाला रसूल है जिदी अज जश्न मना रहे हो उस नबी दे रब ने चेहरे दी भी कसमां उठाईयां ने नारे तकबीर नाराय रिसालत नाराय हैदरी नाराय हैदरी पति पति फूल फूल पति पति फूल फूल हजरत जनाबे हजरत तवज्जो अबू गुरदाफा कहंदा मेरियां बकरियां नसदियां नसदियां मदीने वल आ गईयां अबू गुरदाफा कहंदा वे अगे जदों मेरी नजर पई पड़ाई उसी ने पड़ाया अजीम बड़ा दिल नशीन एडा सोना चेहरा अज तक मैं वेखिया ही नहीं मैनूं बकरियां भुल गईयां जदों मैं हबीब दे चेहरे वल वेखिया रसूल दे मुखड़े वल वेखिया हजूर दे रुखे बतुहा वल वेखिया अबू गुरदाफा कहंदा मेरे वल्लों वेख के नबी मुस्कुरा पैंदे ने हजूर मेरे वल्लों वेख के मुस्कुराए नबी दी मुस्कुराहट विच मैं रह गया नबी जदों मुस्कुराए मैं वेंदा ही रह गया मैं बकरियां अगे टोरियां मदीने दे सरावां विच लै गया शाम पई बकरियां लै के जदों मैं घर गया रात गुजारी करवटां बदलदियां चाला जदों रात मुके दिन चढ़े फिर मैं बकरियां लै के उसे गली विच जा बोलो अबू गुरदाफा कहंदा मैं बकरियां लैके जदों गली च गया ना ते सरकार नूं पता सी ना इन हुण लग गई है चल तुहाडी भी लग जाए मदीने वाले नाल तुहाडी भी लग जाए बोलो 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 जो लग जाए ना जो लग जाए तो फिर 75-75 मरतबा ही आके ज़ियारत करा देंगे हाँ फिर 75-75 मरतबा ही आके ना ज़ियारत करा देंगे अबू गुरदाफा कहते दिन जेडे मैं बकरियां लैके जो गया ना बकरियां लैके जो मैं गया तो मैं वेखिया फिर सरकार खलोते ने मैं कोई गल ना की सोने नु वेखिया थोड़ी देर वेखिया वेख के फिर बकरियां मोड़ियां लै गया
میرا معمول ہو گیا میں بھی روز آنا وا سرکار بھی روز آتے ہیں پتا نہیں ہونے پتا نہیں نہیں میں جملہ سننے آنا میں نوکر ہاں امام احمد رضا خان دا کیا یار اچھی کہنا پشتائش کے رسالت سفیرش کے رسول امام عاشقاں قادریت دی بہار رضویت دے سالار علم و عرفان دے کوثار غوث اعظم دے شاہکار بریلی دے تاجدار اسا سنیاں دے دلدار بولو یار بولو بولو حضرت امام احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ علیہ اوئے سنی تینوں مبارک ہوئے اللہ دی عزت دی قسم ہے رب نے تے تیرے اقابر تینوں دتے ہی ایڈے عظیم نے اللہ دی عزت او مجدد الفسانی وی تے تیرا ہی امام ہے نا احمد رضا خان بریلی وی تے تیرا امام ہے نا امام اعظم ابو حنیفہ تیرے امام دا تے جنازہ ہی جیل وچو نکلیا ہے اوئے مجدد جھکیا ہے امام مجدد مجدد نہیں جھکے اوئے جہانگیر جھکیا ہے مجدد نہیں جھکے منصور جھکیا ہے امام احمد رضا جناب امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ آپ نہیں جھکے اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا ساڈے اقابر نے سانو سبق عشق رسول دا دتا ہویا ہے نعرہ رسالت نعرہ حیدری حضرات توجہ ابو قرظافہ روز آتے ہیں حضور بھی روز آتے ہیں زیارت کرتا سارا دن سکون نہ لنگ جاتا سو ایک دن نہ رضا صاحب ایک دن نہ رات نو بکریاں چار کے آیا کار نسیا نسیا گیا واڑے لگیاں بکریاں تے بڑے چاواں چاواں نال نہ ماں نو ملن لگا تے ماں رہندی سی خالو دے کارو دے خالو دے کار بیوہ سی ابو قرظافہ دا باپ دنیا تو چلا گیا بے یتیم ہے ماں بیوہ ہے خالو دیاں بکریاں چار دے نے تے روٹی لب دی ہے خالو دیاں بکریاں چار دے نے تے روٹی لب دی ہے تے جدوں بکریاں ڈکیاں نے تے آیا دے اگے ویکھیا اماں وی بیٹھی ہے خالہ وی بیٹھی ہے خالو وی بیٹھا تے تینے نہ رل گئی گوڈیاں مودیاں مار کے میرے رسول دی ذات تے اعتراض کر رہے نے حضور دے قلعے پہ کر دے نے ابو قرظافہ کہندا جے میں کان لا کے سنیا نا یہ تے گلاں میرے حبیب دیاں پہ کر دے نے تے مخالفت وچ پہ کر دے نے ابو قرظافہ کہندا میرے کو ریا نے کہ میں کیا خالو عشق جدو آ جائے نا عشق جدو آ جائے اے بوز دل نہیں ہوندا عشق جوان ہوندا ہے ہاں بولو بولو میں کھالو کدی گل پہ کر رہا انہیں کیا تیرے والی نہیں تو اپنا کام کر جا کے تو بچا انہیں کیا وہ محمد کریم کی گل کرنا پیا سبحان اللہ انہیں کیا تینوں کی نے دسیا ہوتا نا انہیں کیا کھالو وہ بڑا لجبال ہی وہ یہودی سی نا انہیں اور سب سے زیادہ عیسائیاں میں مخالفت نہیں کیتی انہیں جنہیں یہودیاں کیتی اور بک بک کر لگا ابو قرظافہ کہن لگا میرے سامنے میرے رسول دی بات نہ کری میں تیری زبان کھچڑا گا بولو سبحان اللہ اچھا بولو سبحان اللہ بولے ہیں نا میرے نبی دے بارے تے میں تیری زبان کھچڑا گا انہیں کیا گل سن ٹکر میرے کرو کھاویں تیری ماں بھی میرے گھر وچ رہے تے جے محمد کریم دا لیاں نا اس تو بعد نا تینوں بھی کرو کڈاں گا تے تیری ماں نو بھی کڈاں گا انہیں کیا پھڑ سب کچھ میں چلا ہوں ماں اٹھی مگر گئی پکڑیا پتر ویخ میں بیوہ ماں تے جڑا سر لکان واسے جگہ بھی کول کوئی نہیں تے انج نہ کر تے اپنے خالو دی آنکھیں لگ جویں آندائی من لے انہیں کہ اما جگ ساریاں مننا گا پر اے گل جڑی ہے نا اے میں نہیں ہوں مننی کہ میرے نبی دے بارے اے بک بک کرے تے بکواس کرے اے گل میں نہیں ہوں مننی او ماں نے ترلا کیتا منت کیتا ابو قرظافہ نے ڈیمانڈ رکھ دی تو نے کہ اما چل تو مجبور کرنی ہے میں چھڈ دینا لیکن ایک میری شرط ہے انہیں کہا پتر کی شرط انہیں کیا شرط ہے وہ تو تے میری خالہ دوویں سویرے نے ایک واری میرے محبوب نو ویکھ کے تے آؤ سبحان اللہ سبحان اللہ کیا یار سبحان اللہ ایک واری نے صرف ویکھ کے آؤ ویکھن تو بعد جے تسی کہنا چھڈ دے اللہ اندا میں سراج منیر بنایا ہے بولو
ਉੱਚਾ ਬੋਲੋ ਦਿਨ ਚੜ੍ਹੇ ਆਬੋ ਗੁਰਜ਼ਾਫਾ ਆਪਣੀਆਂ ਬੱਕਰੀਆਂ ਲੈ ਕੇ ਫਿਰ ਆਪਣੇ ਮਾਮੂਲ ਦੇ ਮੁਤਾਬਕ ਆਬੋ ਗੁਰਜ਼ਾਫਾ ਜੰਗਲ ਦੇ ਅੰਦਰ ਮਦੀਨੇ ਦੇ ਸਰਾ ਵਿੱਚ ਚਲਾ ਗਿਆ। ਦਿਨ ਚੜ੍ਹਿਆ ਤੇ ਮਾਂ ਤੇ ਖਾਲਾ ਦੋਨੋਂ ਰਲ ਕੇ ਨਿਕਲੀਆਂ, ਚਲਦੀਆਂ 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 ਟੁਰਦੀਆਂ ਟੁਰਦੀਆਂ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਆਈਆਂ। ਹਜ਼ੂਰ ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਸਨ, ਇੰਝ ਕਹਿ ਲਓ ਸਹਾਬਾ ਦੇ ਅੰਦਰ, ਸਹਾਬਾ ਦੇ ਅੰਦਰ ਸਿਰਾਜੇ ਮੁਨੀਰ ਚਮਕਦਾ ਵੇ ਪਿਆ, ਸਹਾਬਾ ਦੀ ਜਮਾਤ ਦੇ ਅੰਦਰ ਸਿਰਾਜੇ ਮੁਨੀਰ ਚਮਕਦਾ ਪਿਆ। ਅਬੂ ਗੁਰਜ਼ਾਫਾ ਦੀ ਮਾਂ ਆ ਗਈ, ਖਾਲਾ ਆ ਗਈ, ਆ ਕੇ ਜਦੋਂ ਨਜ਼ਰ ਪਈ ਮੇਰੇ ਕਰੀਮ ਤੇ ਮਿਹਰਬਾਨ ਨਬੀ ਨੂੰ ਤੱਕਿਆ, ਹਜ਼ੂਰ ਨਬੀ ਕਰੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਜਦੋਂ ਜ਼ਿਆਰਤ ਕੀਤੀ, ਖਾਲਾ ਪਹਿਲਾਂ ਹੀ ਬੋਲ ਪਈ, ਕਹਿੰਦੀ ਇਹ ਐਵੇਂ ਨਹੀਂ ਸੀ ਆਉਂਦਾ। ਬੋਲੋ ਬੋਲੋ ਬੋਲੋ, ਐਵੇਂ ਨਹੀਂ ਸੀ ਆਉਂਦਾ, ਏਡਾ ਸੋਹਣਾ ਜੈਸਾ ਵੇਖੀਏ ਕੋਈ ਨਹੀਂ, ਏਡਾ ਅਜ਼ੀਮ ਜੈਸਾ ਵੇਖੀਏ ਕੋਈ ਨਹੀਂ। ਹਜ਼ੂਰ ਦੀ ਕੀਤੀ ਜ਼ਿਆਰਤ, ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਕੇ ਮਾਂ ਵੀ ਵਾਪਸ ਆ ਗਈ, ਖਾਲਾ ਵੀ ਵਾਪਸ ਆ ਗਈ। ਸ਼ਾਮ ਪੈਂਦੀ ਹੈ, ਅਬੂ ਗੁਰਜ਼ਾਫਾ ਬੱਕਰੀਆਂ ਲੈ ਕੇ ਜਦੋਂ ਵਾਪਸ ਆਇਆ, ਬੱਕਰੀਆਂ ਬਾੜੇ ਦੇ ਅੰਦਰ ਬੰਦ ਕੀਤੀਆਂ, ਮਾਂ ਦੇ ਕਰੀਬ ਚਲੇ ਗਏ। ਜਾ ਕੇ ਜਿਸ ਵਕਤ ਮਾਂ ਨੂੰ ਕਹਿੰਦਾ ਹੈ, ਅਬੂ ਗੁਰਜ਼ਾਫਾ ਕਹਿੰਦਾ ਹੈ, ਮਾਂ ਕਈ ਸਾ ਮੇਰੇ ਨਬੀ ਕੋਲ, ਕਈ ਸਾ ਮੇਰੇ ਰਸੂਲ ਕੋਲ, ਬੋਲੀ ਨਹੀਂ, ਖਾਲਾ ਪਹਿਲਾਂ ਬੋਲ ਕੇ ਕਹਿੰਦੀ ਹੈ ਅਬੂ ਗੁਰਜ਼ਾਫਾ ਕਈਆਂ ਸਾਂ। ਅਬੂ ਗੁਰਜ਼ਾਫਾ ਕਹਿੰਦਾ ਖਾਲਾ ਫਿਰ ਛੱਡ ਦੇਵਾਂ ਮੁਹੰਮਦ ਨੂੰ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਪੁੱਤਰਾ ਨਾ ਛੱਡੀ, ਨਾ ਛੱਡੀ, ਰਾਈ ਨਾ ਚੂਲਾ ਇਜ਼ਾ ਤਕੱਲਮਾ ਖਰਜ ਫੀ ਨੂਰ। ਬੋਲ ਪਈ ਖਾਲਾ ਵੀ ਬੋਲ ਪਈ, ਦੋਵੇਂ ਬੋਲ ਕੇ ਆਉਂਦੀਆਂ ਨੇ, ਰਾਈ ਨਾ ਰਜੂਲਾ ਨੇ, ਏਡਾ ਅਜ਼ੀਮ ਸ਼ਖਸ ਵੇਖ ਕੇ ਆਈਆਂ ਵਾਂ। ਇਜ਼ਾ ਤਕੱਲਮਾ ਖਰਜਾ, ਇਜ਼ਾ ਤਕੱਲਮਾ ਖਰਜਾ ਫੀ ਨੂਰ, ਜਦੋਂ ਬੋਲਦਾ ਸੀ ਲਬਾਂ ਨੂੰ ਖੋਲਦਾ ਸੀ, ਉਹਦੀਆਂ ਲਬਾਂ ਵਿੱਚੋਂ ਨੂਰ ਦੀਆਂ ਕਿਰਨਾਂ ਨਿਕਲਦੀਆਂ ਸਨ। ਜਦੋਂ ਕਿਰਨਾਂ ਨਿਕਲਦੀਆਂ ਸਨ, ਐਵੇਂ ਤੇ ਮੇਰੇ ਇਮਾਮ ਨੇ ਆਖਿਆ ਪਤਲੀ ਪਤਲੀ ਬੁਲੇ, ਪਤਲੀ ਪਤਲੀ ਬੁਲੇ ਕੁਦਸ ਕੀ ਪਤੀਆਂ। ਹੁਣ ਇੱਕ ਜੁਮਲਾ ਮੈਨੂੰ ਆ ਗਿਆ ਤੇ ਮੈਂ ਸੁਣਾ ਜਾਣਾ, ਮੈਂ ਬਖੀਲ ਨਹੀਂ ਕਿ ਨਾਲ ਹੀ ਲੈ ਜਾਵਾਂ, ਮੈਂ ਸੁਣਾ ਜਾਵਾਂ ਸੁਣਾ। ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਜੰਨਤ ਦੇ ਫੁੱਲਾਂ ਦੀਆਂ ਪੱਤੀਆਂ, ਕਿੱਡੇ ਸੋਹਣੇ ਲੱਗਦੇ ਨੇ ਇਹ ਜੰਨਤ ਦੇ ਫੁੱਲਾਂ ਦੇ ਅੱਗੇ ਇਹਨਾਂ ਦੀ ਕੀ ਔਕਾਤ ਹੈ, ਜੰਨਤ ਦੇ ਫੁੱਲਾਂ ਦੇ ਇਹਨਾਂ ਦੀ ਕੀ ਔਕਾਤ ਹੈ, ਜਿਸ ਜੰਨਤ ਦੀ ਮੱਟੀ ਹੋਈ ਕਸਤੂਰੀ ਦੀ ਹੈ। ਉਹ ਬੋਲ ਯਾਰ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਜਿਸ ਜਿਸ ਜੰਨਤ ਦੇ ਅੰਦਰ ਜਿਹੜੀ ਜ਼ਮੀਨ ਹੈ ਮੱਟੀ ਉਹ ਹੀ ਕਸਤੂਰੀ ਦੀ ਹੈ। ਇਹ ਸੱਤਾਂ ਜ਼ਮੀਨਾਂ ਨਾਲੋਂ ਵੱਡੀ ਜੰਨਤ ਹੀ ਰੱਬ ਦੇ ਕੁਰਾਨ ਨੇ ਆਖਿਆ ਹੈ। ਹਾਂ ਹਾਂ, ਕੁਰਾਨ ਆਖਿਆ ਜੰਨਤ ਇਹਨਾਂ ਜ਼ਮੀਨਾਂ ਨਾਲ, ਇਹ ਮੇਰਾ ਮੌਜੂ ਨਹੀਂ ਤਾਂ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਜੰਨਤ ਲੈ ਜਾਵਾਂ ਨਾ ਨਿਕਲਣ ਦਾ ਦਿਲ ਹੀ ਨਾ ਕਰੇ। ਉਹ ਬੋਲੋ, ਰੱਬ ਰੱਖੀ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ, ਇਹ ਨਬੀ ਦੇ ਮਿਲਾਦ ਵਾਲਿਆਂ ਨੇ ਜਾਣਾ ਹੈ। ਬੋਲੋ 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 ਉੱਚੀ ਬੋਲੋ ਬੋਲੋ ਯਾਰ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਮਾਂ ਵੀ ਕਹਿਣ ਲੱਗੀ, ਖਾਲਾ ਵੀ ਕਹਿਣ ਲੱਗੀ, ਰਾਈ ਨਾ, ਅਸਾਂ ਵੇਖਿਆ ਰਾਜੂ ਲਨ, ਉਹ ਸ਼ਖਸ, ਉਹ ਇਨਸਾਨ, ਇਜ਼ਾ ਤਕੱਲਮ, ਜਦੋਂ ਬੋਲਦਾ ਸੀ ਖਾਰਾਜਾ ਨਿਕਲਦਾ ਸੀ, ਫੀ ਨੂਰ, ਉਹਦੀਆਂ ਲਬਾਂ ਵਿੱਚੋਂ ਨੂਰ ਨਿਕਲਦਾ ਸੀ। ਮੈਨੂੰ ਇੱਕ ਗੱਲ ਹੋਰ ਯਾਦ ਆ ਗਈ, ਉਹ ਵੀ ਸੁਣ ਲਓ, ਮੈਂ ਆਇਆ ਹੀ ਸੁਣਾਉਣਾ। ਆ ਬੋਲੋ ਯਾਰ, ਬੋਲੋ, ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਹੁੰਦਾ ਜੰਨਤ, ਜੁਮਲਾ ਹੈ ਜੁਮਲਾ, ਜੰਨਤ ਦੇ ਫੁੱਲਾਂ ਦੀਆਂ ਪੱਤੀਆਂ ਵੀ ਏਡੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਨਹੀਂ ਜਿੰਨੇ ਹੁਸੈਨ ਦੇ ਨਾਨੇ ਦੇ ਹੋਰ ਸੋਹਣੇ ਨੇ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਅੱਛਾ, ਇਹ ਥੋੜਾ ਚਲੋ ਤੁਹਾਡੇ ਨਜ਼ਦੀਕ ਔਲਾ ਹੋਣਾ, ਮੈਂ ਉੱਤੇ ਬਾਤ ਕਰ ਦੇਣਾ, ਉੱਤੇ ਕਰ ਦੇਣਾ। ਕੌਸਰ, ਕੌਸਰ ਹੌਜ਼ ਵੀ ਹੈ, ਜੰਨਤ ਦੀ ਨਹਿਰ ਵੀ ਹੈ। ਕੌਸਰ ਇੰਨਾ ਪਾਕ ਨਹੀਂ, ਇੰਨਾ ਪਾਕ ਨਹੀਂ ਜਿੰਨੀ ਮਿਲਾਦ ਵਾਲੇ ਨਬੀ ਦੀ ਜ਼ਬਾਨ ਪਾਕ ਹੈ। ਅੱਜ ਸਭ ਇੱਧਰ ਉੱਧਰ ਮੇਰੇ ਨੇੜੇ ਆ ਜਾਓ, ਉੱਤੇ ਆ ਜਾਓ, ਆ ਜਾਓ, ਆ ਜਾਓ, ਆ ਜਾਓ। ਨਾਰੇ ਤਕਬੀਰ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਨਾਰੇ ਰਿਸਾਲਤ, ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ, ਨਾਰੇ ਹੈਦਰੀ, ਯਾ ਅਲੀ, ਹਾਜੀ ਮੁਹੰਮਦ ਅਜ਼ੀਮ ਸਾਹਿਬ ਜ਼ਿੰਦਾਬਾਦ, ਹਾਜੀ ਮੁਹੰਮਦ ਅਜ਼ੀਮ ਸਾਹਿਬ ਇੱਥੇ ਜਿਹੜਾ ਤਸ਼ਰੀਫ ਲੱਗਿਆ ਨੇ, ਦਿਲ ਦੀ ਥਾਗ ਹਜ਼ਰਤ, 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 ਹਜ਼ਰਤ,
جنت دے پھلاں دیاں پتیاں وی ایڈیاں سونیاں نہیں جنے میرے رسول دے ہوٹ سونے نے، کوثر وی انا پاک نہیں جنی میرے نبی دی زبان پاک ہے. جبریل جبریل اپنی ملکیت وچ اتنا پاک نہیں جتنا میرا نبی اپنی نبوت وچ پاک ہے. سبحان اللہ چکا یار سبحان اللہ. انس بن مالک نو پوچھنا جن نوکری رسول دی دتی ہے. انس بن مالک کہندے نے جدوں اسی حضور دے سامنے بیٹھے ہوندے سن نا سونا ہی چہرہ اتنا سی تے جدوں لباں تے تبسم ہوندا سی نا مسکراہٹ ہوندی سی تے حضور کیا کہ مار کے نہیں سن ہسدے نمما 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 مٹھا مٹھا نبی صرف مسکراندے سن. انس بن مالک کہندے نے جدوں فاطمہ دے بابا مسکراندے سن سانو انج لگدا سی جویں پورا مدینہ ہسدا وے. پتہ نہیں ہن تہاڈی سبحان اللہ کتھے کھڑنی ہے. میں تہاڈی سبحان اللہ دی پنڈ بن کے کونی تتلے مدرسے لے کے جانی اے سچے کبے فرشتے بیٹھے نے سو سبحان اللہ کہنی نے فٹ نبے لکھ لینی ہے. ایک ایک آپشن ہے جدا رجسٹر ہی فل ہو گیا نا وہ نہ کہے سبحان اللہ. جدو وچ سر صاحب جدو وچ گنجائش ہی نہیں لکھن دی رجسٹر سارا فل ہو گیا ہے انہاں سبحان اللہ کہنی نبے لب جانی ہے وچ لکھن دی ایک دی گنجائش کوئی نہیں. شوری یاسر دفیل صاحب کہندے نے کہ اے جڑا نا رجسٹر اے فل ہو نہیں سکتا بندہ فل ہو جائے گا اے فل نہیں ہوے گا. اچھا بولو سبحان اللہ پیار نہ بولو یار سبحان اللہ. حضرات توجہ انس بن بس تہاڈا مینوں نہیں پتہ میں آپ لطف لے رہا ہوں. انس بن مالک کہندے نے جدو سرکار مسکراندے سن نا سراج منیر جدو مسکراندے سن نا تے انج لگدا سی جویں ہنے ہنے نا کوثر نال غسل کر کے تشریف لے آئے. سبحان اللہ سبحان اللہ انج لگدا جی نبی دی مسکراہٹ تے اٹھے دروازے کھل گئے نے جنتاں دے. ادھروں سبحان اللہ مٹھی ہوندی ادھروں سبحان اللہ مٹھی ہوندی ہے. نہیں نہیں جی میں میرے ویر نے جی میں انہاں دی زیارت کراں گا. حضرات توجہ ابو قرظبا دی ماں دی رائے نہ رجلن اذا تکلم خرج فیہ النور ایڈا عظیم شخص ویکھ کے آئی ہاں جدو بولدا سی نا لباں وچوں نور دیاں کرناں نکل دیاں سن. میرے رسول بیٹھے نے شہابہ دا جرمٹ ہے ہلاک تو یا رسول اللہ ہلاک ہو چلے ہیں سونے پانی مک گیا ہے لب دی کوئی شے نہیں سواریاں بھی ہلاک ہو رہی ہیں میرے نبی نے انج ویکھیا ویکھیا کہ علی کتھے وے ہلو یا رسول اللہ فرمایا پہاڑ دے دوجے پاسے نا ایک حبشی غلام ہی کالے رنگ دا نبی کو دیوار کے پیچھے کا علم نہیں. میں کیا کھچڑی ہے کھچے کو تیرا ہونا انج دا میرا نبی تے زمین تے بیٹھا ہوئے نا نظر تحت سرا دیاں گرائیاں تھلے جاندی ہے تے اتا نظر اٹھائے نا نظر عرش لا مکان دیاں بلندیاں تو بھی اتے جاندی ہے. یہ تے میرے نبی دا فرمان نہیں حضور فرمایا آقا علیہ السلام فرمایا انی ارا مالا ترون جو میں بھی نہ تسی نہیں بیندے کالا اسما مالا تسما جو میں سننا تسی نہیں سن دے بولو میرے نبی فرمایا پہاڑ تو دوجے پاسے حبشی غلام ہے لمبا واقعہ ٹچ دین لگا حبشی غلام ہے. نعرہ تکبیر نعرہ رسالت لو میرا بیٹا تسی وکری میں اپنا کرو ادھر تسی جو چوئی ادھر تسی جو پہ نہیں جمہوریت یار کی ہو گیا جی انہوں تے جمہوریت آنے نے توجہ بھائی میرے نبی نے فرمایا اے دوجے پاسے حبشی غلام پیا جاندا رضوی صاحب میرا مزاج انجدا ہے میرے ویر نے میں ترا نا انہاں نو اپنے طرف متوجہ انجی کرنا ہے. میرے نبی فرمایا حبشی غلام کالے رنگ دا علی جا پانی حضرت علی گئے لمبا واقعہ گئے جا کے دیکھیا موڈے تے مشک کالا رنگ جنا جوان سواری تے بیٹھ تیزی نال حضرت علی نے آواز دتی روک گیا فرمایا پانی آندا جی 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 کدھر لے چلے فلاں قبیلے دا میں نوکر ہوں مینوں خریدیا تے میرا مالک انہیں پانی لین کر لیا تے چل آؤں نا فرمایا تیرے مالک نے پانی لین کر لیا تے ادھر میرے مالک نے کیا تو بھی پانی لے گیا. سبحان اللہ اچھی کہا یار سبحان اللہ حضرت علی فرمایا میرے نبی نے کہ پانی لے گیا تے چل وہ پتہ کی ہوندا آندا نہیں مینوں میرے مالک کا کہ میں نہیں جانا فرمایا میں ہاں علی میں ہاں علی تے میرے نبی آکھیا پانی لے کے آ تے چپ کر کے اگے لگ. بولو
ਮੈਂ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਉਠਾ ਕੇ ਕਹਿੰਦਾ ਅਲੀ ਸ਼ੇਰੇ ਖੁਦਾ ਜੇ ਉਂਝ ਨਾ ਨਾ ਟੁਰਦਾ ਸੋਨੇ ਸਵਾਰੀ ਅਲੀ ਚੁੱਕ ਲਿਆਉਣਾ ਸੀ। ਉਹ ਬੋਲੋ ਯਾਰ ਬੋਲੋ, ਪੰਜ ਨਾਰੇ ਪੰਜ ਤਣੀ ਸਵਾ ਲੱਖ ਨਾਰਾਏ ਹੈਦਰੀ। ਦਰਵਾਜ਼ਾ ਸੀ ਨਾ ਏਡਾ ਵਜ਼ਨੀ ਸੀ, 40 ਬੰਦੇ ਰਲ ਕੇ ਚੁੱਕਦੇ ਸਨ, ਨਹੀਂ ਸੀ ਚੁੱਕਿਆ ਜਾਂਦਾ। ਤੇ ਮੌਲਾ ਅਲੀ ਨੇ ਇੰਜ ਪੁੱਟ ਕੇ ਨਾ ਇੰਜ ਕੱਲੇ ਹੱਥ ਨਾਲ ਹੀ ਚੁੱਕ ਕੇ ਟਾਲ ਬਣਾ ਲਿਆ ਸੀ। شاہ مردان شیر یزدان قوت پروردگار لا فتا الا علی لا سیف الا ذوالفقار ذوالفقار کلے ہاتھ نال پٹ کے نا جنو 40 صحابی نہیں سن چک سکدے علی کلے ہاتھ نال پٹ کے نا انج ٹال بنا لیا۔ اچھی کہنا حضرت مولا علی فرماندے نے چل میرے نبی نے فرمایا پانی لے کے آندا نہیں نہیں میں نہیں جانا۔ فرمایا اگے لگا حضرت علی نو جے دے چہرے ول ویکھیا پیراں دے مٹھے تے تریوڑ۔ اچھی کہ اچھی کہ اچھی کہ حضرت علی دے اگے لگ پیا لے کے حضرت علی حضور دی بارگاہ وچ آئے اگے دربارے سجدہ رسالت سجے صحابہ نبی دے نوکر نبی دے خادم حضور علی صلوات و سلام دے جانی سر حضور دی بارگاہ وچ بیٹھے نے۔ حضرت علی ابشیر لے کے جدوں آئے اوے ابشیر جدوں میرا نبی دی بارگاہ وچ آیا ہے انہیں آ کے جدوں سراج منیر دا اوے آفت جڑا سراج منیر دا جدوں سونا حسین چہرہ ویکھیا او ویکھی جاندا ہے ویکھی نظر ٹک ٹکی بن کے نا ویکھی جاندا ہے۔ میرے نبی نے فرمایا اے پانی دا توں لے کے جیویں اور میں میرے نوکراں نو چاہیے دے تے آندا جی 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 جیویں دل کردا ہے پیاؤ۔ میرے نبی نے پیایا سواریاں پیتا سا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا چوک او مشکی دے ول ویندا جدوں لے آیا تے اودوں چوکھا سی یا ہن چوکھا ہو گیا وے پتہ نہیں کتے کھڑنی جے۔ بولو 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 جان لگا رسول فرمایا عمرہ کالا رنگ سی یدullah والا گورا گورا سونا سونا میرے نبی ہاتھ کٹ کے انج پھیریا صرف چہرے تے خدا دی عزت دی قسم ہے 14ویں دے چن ونگرو صاحب شیدا چہرہ چمکن لگ پیا۔ میرے کریم نبی علیہ الصلوۃ والسلام کو اجازت لئی چلیا کلمہ پڑھ لیا کلمہ پڑھ گیا سواری تے بیٹھا مچکی دا موڈے تے بیٹھ چل پیا قوم اگے ڈانگا لا کھلوتی ہے آل اینو پوچھ لینے ہیں انہاں نو کی پتہ سی کدے نال لا بیٹھا ہے۔ اچھا بولو پیار نہ بولو مشک پانی دی موٹے تے پاک جدو چلیا نبی دیاں نعت پڑھدا رسول اللہ دے درود و سلام پڑھدا نبی دا کلمہ پڑھدا چلیا اگے مالک دی انتظار وچ سارے لوگ انتظار دیندے نے پانی دا مشکی دا جدو لے کے گیا جا کے سواری رکھی مالک پوچھدا اے او میرا کالا جلبی حبشی غلام پانی لین گیا کدھرے ویکھے آئی اوے کدھرے ویکھے آئی اونے آکھیا میں ہی تیرا غلام ہوں۔ نے کہ نہیں نہیں مشکی دا میرا سواری میری لیکن تو میرا غلام نہیں او کالے رنگ دا حبشی غلام سی کہ لگا میں اوہی حبشی غلام ہاں لیکن میری ملاقات علی نال ہوئی علی لے گئے اپنے حبیب کول اوتھے کالیاں دے رنگ بدل دے نے اوتھے ڈر کریم دے لجبال ہے او رنگ بدل دیندا ہے اپنے رنگ چھڑا دیندا ہے۔ حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم جدوں اس مالک نے سنیا اندا مینوں وی لے چل اس کریم دی بارگاہ دے اندر آ گئے آ کے میرے کریم نبی علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ کلمہ پڑھیا نبی دا چہرہ ویکھیا حضور دا کلمہ پڑھ گیا نبی دا چہرہ ویکھیا حضور دا کلمہ پڑھ گیا چونکہ ایڈا سونا ہے ہی کوئی نہیں ایڈا سونا ہے ہی کوئی نہیں پھر سنی تے گلی گلی اندا سب سو تو سونا رسول پہلا شعر پڑھنا پیا سب سو تو سونا چہرہ حضور تکے رشی بابا لیا جلوہ حضور تکے رشی بابا حضور دا خبر تکھے نی جنت دے کرنا اے
تذکرے جنتی ساجے واسطے روزہ حضور دا جنتی ساجے واسطے پہنچے عرش آزم دے جوڑے حضور دے چمیاں اے جبرائیل نے تلوار حضور دا چمیاں اے جبرائیل نے لشکر آ گیا پورا خاندان آیا جدو نبی دے سامنے میرے کریم تے مہربان نبی نو ویکھیا نبی دا جمال ویکھیا نبی دا حسن ویکھیا سارے کلمہ پڑھ گئے شیخ سادی اللہ تیری قبر دے آسمان تو ستارے تو ود گئے رحمت دا نزول فرمائے سادی بولیا نبی دا نوکر بولیا سادی آندا پالا گلو لا بھی کمال ہی کاشا فتو جا کاشا فتو جا کاشا فتو جا بھی جمال ہی کاشا فتو جا بھی جمال ہی حسنت جمیو خسال ہی سلو علیہ بولو سلو علیہ سادی نے چار جملیاں دے اندر نبی دی سیرت بیان کیتی نبی دا حسن و جمال بیان کیتا کریم نبی علیہ الصلوۃ والسلام دا اے جڑا سیرت بیان کیتی نبی دا کمال بیان کیتا نبی دا جمال بیان کیتا سادی نے نبی دی 63 سالہ زندگی بیان کر دیتی قیامت تک درود پڑھ دیتا اے کون جنا جڑا پیا کہندا اے او سادی اے جڑا کہندا اے اوے مدینے دے میرے جے 100 سادی اکٹھے ہو جان مدینے دے جڑا چلن گلیاں وچ چلن والے کتے دے پیرا لگن والی مٹی دا مقابلہ بھی نہیں کر سکتے او سادی پیا کہندا ہے بالا گلو لا بھی کمال ہی نبی دا معراج آ گیا بالا گلو لا بھی کمال ہی نبی دا معراج آ گیا کاشا فتو جا بھی جمال ہی نبی دا حسن آ گیا اچھی کہ نا ہاں سنت جمیو کسال ہی 63 سالہ نبی دی سیرت آ گئی نبی دی زندگی آ گئی سلو علیہ والہ قیامت تک سادی نے نبی تے درود پڑھ چھڑیا آپ شرادی نے جن سنیا ہاتھ بن کے شرادی سادی دے سامنے کھلو گیا آ کہندا ہے سادی میری زندگی دا سارا بجدان لیلا ہے میری زندگی دا سارا کیف و سرور لیلا ہے میری زندگی دا سارا نیک مال لیلا ہے اے چار جملے جڑے رسول دی ذات تے پڑھے نہیں اے مینوں دے دے اے لین والا بھی کوئی عام بندہ نہیں اے او جنہ جڑا ہوندا یا صاحب الجمال و یا سید البشر من وجه کلمنیر لقد نفر القمر لا يمكن سنا کما کان حقه بعد از خدا بزرگ تو ایک قصہ مختصر اے او جنا سادی دے سامنے ہتھ بن کے کہندا ہے زندگی دا بجدان لیلا اے چار جملے دے دے شیخ سادی فرمانے نے شرازی پیسا ہٹ تینوں نہیں پتا بارگاہ مصطفی دے اندر اے تے سادی دا نظرانہ پہنچیا ہے قیامت دا دن ہوے گا میرا کریم نبی آواز مار کے آکھے گا سدو میرے سادی نو میری نعت پڑھ کے سنا اللہ اکبر اللہ اکبر یا الہی حضرات توجہ ام المومنین صدیقہ کائنات 2210 حدیثاں دی حافظہ قرآن دی حافظہ مومنہ دی ماں امی عائشہ صدیقہ عتیقہ لائقہ سبحان حبیب خدا دی حبیبہ اچھا بولنا اچھا بولنا سنی اچھا بول فرماندیاں لنا شمسن لنا شمسن وللآفاق شمسن او مدینے والیو ایک آسمان تے سورج چمکدا ہے ایک میرے اجرے وچ چمکدا ہے بولو
ਉਹ ਪੂਰੀ ਤਬਾਨੀ ਤੇ ਚਮਕੇ ਨਾ। ਡਾਕਟਰ ਸਾਇੰਸ ਕਹਿੰਦੀ ਹੈ ਕਿ ਜਦੋਂ ਬੰਦਾ ਸੂਰਜ ਚਮਕਦਾ ਵੇ ਬਾਰ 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 ਵੇਖੇ ਨਾ, ਅੱਖਾਂ ਤੇ ਅਸਰ ਕਰਦਾ, ਅੱਖਾਂ ਦੀ ਬਿਨਾਈ ਖਿੱਚ ਲੈਂਦਾ। ਮੋਮਨਾ ਦੀ ਮਾਂ ਕਹਿੰਦੀ ਹੈ ਮੇਰਾ ਉਹ ਸਿਰਾਜੇ ਮੁਨੀਰੇ ਨਬੀ ਨੇ ਵੀ ਆ ਕੇ ਵੇਖਣ, ਰੱਬ ਅੰਨਿਆਂ ਨੂੰ ਵੀ ਅੱਖਾਂ ਤਾਂ ਫਰਮਾ ਛੱਡਦਾ ਹੈ। ਇਹਦਾ ਸ਼ਮਸੁ ਕਦਰਤ وإذا النجوم انقدرت وإذا الجبال سيرت وإذا العشار طلت قیامت دے دن ہوے گا یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن له الرحمن وقال ثواب ذلك اليوم الحق یہ سبحان اللہ کولی رکھ تواڈے کسے کم آ جائے گی سبحان اللہ ایڈا دھیان نہ کرو نبی دی محفل خاص رات ہے میں تے انجی بولنا چونکہ مینوں پتہ ہے نا گنبد خضرا دا والی ویکھ رہا ہے جو پانو کوٹ دی سرزمین تے میرے نوکر کیویں کیویں میری محبت وچ ساڈا تے عقیدہ ہے اللہ دی قسم ہے ساڈا عقیدہ ہے کوتور تے جا کے زیارت کرن والیاں دی نا کفیت نظر دی اے سی کہ بعد وچ نا جدوں رب دا جلوہ ویکھن گئے سن موسیٰ علیہ السلام نے ویکھنا ہے ویکھنا ہے ویکھنا ہے ویکھنا ہے قوم دیتی سی کدی آکھن آسان نہیں ہے روٹی کھانی جنت ہی کھانی ہے موسیٰ علیہ السلام جنتوں مکا کے کھوانی آسانی ہے چشمیاں دا پانی پینا آسانی ہے عام پانی پینا چشمیاں دا پینا چشمیاں دا پانی جنت ہی روٹیاں ساڈے کول نہیں تپے پھریا جاندا کبو بدل نو آ کے سایہ کرے موسیٰ علیہ السلام بدل نو آندے نے آ کر سایہ انہاں تے ਜਦੋਂ ਰੱਬ ਨੇ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਨਾ ਕੌਮ ਮਾਲਕਾਂ ਨਾਲ ਲੜਾਈ ਦਾ ਤੇ ਲੜੋ, ਮੂਸਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੂੰ ਕੌਮ ਨੂੰ ਆਖਿਆ ਉਹ ਪੇਟੂ ਕੌਮ ਉਹ ਜੰਨਤ ਦਾ ਲੰਗਰ ਖਾਣ ਵਾਲੀ ਕੌਮ ਉਹ ਮੇਰੇ ਰੱਬ ਦਾ ਐਲਾਨ ਆਇਆ ਲੜਨਾ। ਉਹਨਾਂ ਕਹਿੰਦਾ ਨਹੀਂ ਨਹੀਂ ਅਸੀਂ ਖਾਣ ਵਾਲੇ ਹਾਂ ਲੜਨ ਵਾਲੇ ਨਹੀਂ। ਅੱਲਾਹ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਉਠਾ ਕੇ ਕਹਿਣਾ ਬਦਰ ਦੀ ਵਾਦੀ ਹੈ, ਖੁਦਾ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਹੈ ਬਦਰ ਦੀ ਵਾਦੀ ਹੈ ਤੇ ਰੋਜ਼ੇ ਵਿੱਚ ਨੇ, ਪੇਟ ਵਿੱਚ ਖਾਣਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਪੈਰਾਂ ਵਿੱਚ ਜੁੱਤੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਜੇ ਤਹਿਮਤ ਬੰਨਿਆ ਨਾ ਤੇ ਜਿਸਮ ਦੇ ਕੁਰਤਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਫਾਕਾ ਕਸ਼ੀ ਗੁਰਬਤ ਦਾ ਦੌਰ ਹੈ, ਕਿਸੇ ਕੋਲ ਸਿਰ ਤੇ ਇਮਾਮਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਕਿਸੇ ਕੋਲ ਜਿਹੜਾ ਕੁਰਤਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਤਹਿਮਤ ਹੈ, ਪੈਰਾਂ ਵਿੱਚ ਜੁੱਤੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਤਿੰਨ ਦਿਨਾਂ ਦੇ ਭੁੱਖੇ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਆਖਿਆ ਰੱਬ ਦਾ ਐਲਾਨ ਆ ਗਿਆ ਲੜਨਾ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਸੋਹਣਿਆ ਗੱਲ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਤੇਰਾ ਹੀ ਆਰਡਰ ਹੋਵੇ ਤੁਸੀਂ ਕਬਰ ਸਮੁੰਦਰ ਛਾਲਾਂ ਮਾਰੋ, ਸੋਚਾਂਗੇ ਨਹੀਂ ਛਾਲਾਂ ਮਾਰ ਦਿਆਂਗੇ। ਤੇ ਫਿਰ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਐਵੇਂ ਨਹੀਂ ਆਖਿਆ ਅੱਲਾਹੁਮਾ ਅੰਤ ਹਲਿਕ ਹਾਜ਼ਲਾ ਸਾਬਤਾ ਲਾ ਤੁਬਦ ਫਿਲ ਅਰਦੀ, ਜੇ ਇਹ ਨਾ ਨਾ ਰਹੇ ਅੱਲਾਹ ਮਾ ਯੁਹਲਿਕ ਹਾਜ਼ਲਾ ਸਾਬਤਾ, ਰੱਬਾ ਜੇ ਹਲਾਕ ਹੋ ਗਏ ਨਾ ਲਾ ਤੁਬਦ ਫਿਲ ਅਰਦੀ, ਮੈਨੂੰ ਨਾ ਕੀ ਫਿਰ ਤੇਰਾ ਨਾਂ ਕਿਸੇ ਨੂੰ ਲੈਣਾ ਹੈ, ਤੂਬਦ ਫਿਲ ਅਰਦੀ ਫਿਰ ਜ਼ਮੀਨ ਤੇ ਤੇਰੀ ਤੌਹੀਦ ਨਹੀਂ ਬਚੇਗੀ, ਤੇਰਾ ਨਾਮ ਲੈਣ ਵਾਲਾ ਨਹੀਂ। ਬਲਕਿ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਦੱਸਿਆ ਰੱਬਾ ਜੇ ਚਾਹਨਾ ਨਾ ਕੋਈ ਤੇਰਾ ਨਾਂ ਲਵੇ ਫਿਰ ਮੇਰਾ ਅਬੂ ਬਕਰ ਬਚਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ, ਫਿਰ ਮੇਰਾ ਉਮਰ ਅਲੀ ਬਚਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ, ਮੇਰੇ ਗੁਲਾਮ ਬਚਣੇ ਚਾਹੀਦੇ ਨੇ, ਜੇ ਚਾਹਨਾ ਨਾ ਰੱਬ ਰੱਬ ਹੋਵੇ ਤੇਰਾ ਜ਼ਿਕਰ ਹੋਵੇ ਫਿਰ ਇਹ ਬਚਣੇ ਚਾਹੀਦੇ ਨੇ। ਤੇ ਫਿਰ ਰੱਬ ਨੇ ਆਖਿਆ ਜਬਰੀਲ 1000 ਲੈ ਜਾ, ਇਹ 313 ਨੇ 1000 ਲੈ ਜਾ, ਫਿਰ ਦੂਜਾ ਤੀਜਾ 5000 ਫਰਿਸ਼ਤੇ ਨਬੀ ਦੇ ਗੁਲਾਮਾਂ ਦੀ ਨੌਕਰੀ ਵਾਸਤੇ ਦੂਰ ਬਾਹਰ ਚਲੀ ਗਈ। ਜਦੋਂ ਉਹਨਾਂ ਨੇ ਕੋਤੂਰ ਤੇ ਰੱਬ ਦਾ ਜਲਵਾ ਵੇਖਿਆ ਨਾ ਤੇ ਨਜ਼ਰ ਦੀ ਕਫੀਅਤ ਸੀ 30-30 ਮੀਲ ਤੱਕ ਕਾਲੇ ਰੰਗ ਦੀ ਕਾਲੀ ਕੀੜੀ ਕਾਲੀ ਰਾਤ ਨੂੰ ਤੁਰਦੀ ਸੀ ਨਾ, ਉਹ ਕਾਲੀ ਕੀੜੀ ਕਾਲੇ ਪੱਥਰ ਤੇ ਤੁਰਦੀ ਵੇਖ ਲੈਂਦੇ ਸਨ। ਚਲੋ ਯਾਰ ਹੁਣ ਹੀ ਕਹਿ ਦਿਓ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮ ਹੈ ਮੈਂ ਇੱਥੋਂ ਫਾਰਗ ਹੋ ਕੇ ਨਾ 4 ਵਜੇ ਮੈਂ ਤਤਲੇ ਵਾਲੀ ਬਿਆਨ ਕਰਨਾ, 4 ਨਮਾਜ਼ ਤੋਂ ਪਹਿਲੇ ਪਹਿਲੇ ਤਤਲੇ ਵਾਲੀ ਬਿਆਨ ਕਰਨਾ, ਨਮਾਜ਼ ਮੈਂ ਫਿਰ ਜਾ ਕੇ ਪੜ੍ਹਨੀ ਕੁਰਡ ਸ਼ਰੀਫ। ਮੇਰੇ ਦੋਸਤ ਨੇ ਅੱਜ ਚੱਟਾ ਸਾਹਿਬ ਉਹਨਾਂ ਦੀ ਕੋਠੀ ਵਿੱਚ ਪ੍ਰੋਗਰਾਮ ਹੈ, ਫਜਰ ਤੋਂ ਬਾਅਦ ਉੱਥੇ ਬਿਆਨ ਕਰਨਾ, 9 ਵਜੇ ਫਿਰ ਮੇਰੀ ਆਪਣੀ ਮਸਜਿਦ, ਸਾਰੇ ਪਿੰਡ ਦਾ ਇਕੱਠ ਹੁੰਦਾ ਉੱਥੇ ਮਹਿਫਲ ਹੈ, ਫਿਰ ਤਕਰੀਬਨ 10 ਤੋਂ 15 ਸਟੇਜ ਲੱਗਦੇ ਨੇ ਮੰਗੋ ਕੀ ਫਿਰਕਾਂ ਦੇ ਅੰਦਰ ਜਗ੍ਹਾ ਜਗ੍ਹਾ ਤੇ ਹਰ ਸਾਲ, ਬੜੇ ਬੜੇ ਮਰਕਜ਼ੀ ਜਲੂਸ ਜਿਹੜੇ ਨੇ 2 ਵਜੇ 3 ਵਜੇ 4 ਵਜੇ ਮੁੱਕ ਜਾਂਦੇ ਨੇ, ਸਾਡੇ ਪਿੰਡ ਦਾ ਜਲੂਸ ਮਗਰਬ ਦੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਤੋਂ ਵੀ ਬਾਅਦ ਮੁੱਕਦਾ ਹੈ। ਤਵੱਜੋ ਹੈ, ਤਵੱਜੋ ਹੈ, ਇਹ ਗੱਲ ਮੈਂ ਤਾਂ ਸੁਣਾਈ ਹੈ ਕਿ ਤੁਹਾਨੂੰ ਮੇਰੇ ਤੇ ਤਰਸ ਆ ਜਾਏ ਤੇ ਤੁਸੀਂ ਸੁਭਾਨ ਲੈ ਇੱਕ ਵਾਰੀ ਮੇਰੇ ਮਨ ਨੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰਕੇ ਨਾ ਇੱਕ ਵਾਰੀ ਸੁਭਾਨ ਲੈ ਟਿੱਲ ਨਾਲ ਕਹਿ ਦਿਓ। ਚਲੋ ਬਈ ਤੁਹਾਡਾ ਮੇਰਾ ਐਗਰੀ ਹੋ ਗਿਆ, ਇਸ ਤੋਂ ਉੱਤੇ ਨਾ ਕਿਹਾ ਜੇ ਤੇ ਇਸ ਤੋਂ ਥੱਲੇ ਵੀ ਨਹੀਂ ਜਾਣਾ, ਇਸ ਤੋਂ ਮੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਨਾ ਤੁਸੀਂ ਬੋਲ ਸਕਦੇ ਹੋ, ਅੱਗੇ ਤਾਂ ਮੈਂ ਸ਼ਸ਼ੇ ਪੰਜ ਪਿਆਰ ਹੋ ਸਕਦਾ ਕਿ ਇੱਥੇ ਬੋਲਣ ਦਾ ਰਿਵਾਜ਼ ਨਹੀਂ, ਤੁਸੀਂ ਬੋਲ ਸਕਦੇ ਹੋ, ਬੋਲ ਸਕਦੇ ਹੋ ਤੁਸੀਂ ਜਿੱਥੇ ਤੱਕ ਆਖੀ ਜਨੇ ਇੱਥੇ ਤਵੱਜੋ ਹੈ।
قرآن دا اذا شمس قدرت و اذا النجوم انقدرت و اذا الجبال قیامت دا دن ہوے گا اذا شمس قدرت سورج دی روشنی لپیٹ لے جائے گی و اذا النجوم انقدرت ستارے چڑھ جان گے و اذا الجبال سیرت پہاڑ اپنی جگہ چھڑ جان گے ہمیشہ صدیقہ کہندیاں نے آسمان دا سورج قیامت والے دن بے نور ہو جائے گا میرا سراج منیر حشر وچ وی چمکدا ہی نظر آوے گا بولو اچھا بولو موسیٰ علیہ السلام تری تری میل تک کالے رنگ دی کیڑی ویکھن چلو میں ہن اتے بحث نہیں کرنی میں بات اگے کر لگا ایک واری سبحان اللہ کہو اچھا بولو میرے نبی علیہ الصلوۃ والسلام چھڈنا تے ہن میں اپنی مرضی نال ہی نا میں میرے ہتھ آیا ہے اب میں کون میں ارادہ ہی لے کے اساں تقریر میں مختصری کرنی ہے تے ہن تے میری مرضی ہے نا میں سارے اٹھ کے بھی ٹر جاؤ گے علی بھائی نہیں جان لگا ساؤنڈ تے علی بھائی دا ہی ہے نا او کلا ہی سبحان اللہ کہی آوے گا میں اونوں سنائی ہوں توجہ ہے جی لطف والی گل سنان لگا مکہ مکرمہ دے سرزمین میرے نبی بیت اللہ وچ تشریف فرمان دے ایک پینڈو آ گیا دیہاتی آ گیا حضور نو ملن آ گیا پنڈو ہی سن سن کے نا پنڈو ہی بڑا ہی سونا ہے بولو خدا دی قسم جنہ چہرہ ویکھ لیا نا تے جدوں انہاں نوں پک ہو گیا نا ہن اے نظر نہیں ہونا انہاں اکھاں ہی کٹ چھڑی انہاں کہیا جے رسول اللہ دنیا تو ٹر گئے نا میں اکھاں دا کرنا کی ہے نبی دا غلام عبداللہ باغ دی گوڈی پیا کردا ہے عبداللہ باغ دی گوڈی پیا کردا رسول اللہ دا وصال ہویا پتر روندا روندا باغ وچ گیا جا کے ابے نو کہندا چھڈ دے گوڈی کرنی جس رسول نو ویکھن دی تینو آتا نے نبی نو دن رات وینا ہے او رسول دا جڑا دنیا تو وصال ہو گیا آپ نے جو سنیا نا تے دوویں اکھیں ضائع کر چھڑی پر میں نہ کھن کی کرنا جے نبی نہیں نظر آونا میں نہ اکا علیہ السلام حتیم کعبہ وچ بیٹھے نے اے حتیم والی جڑی جگہ نے بھی کعبہ سی پہلو سارا کعبہ جتھے پرنالا نے اس تو اگے جڑی چار دیواری ہوئی ہے وہ سارا ہی کعبہ سی پھر سات مرتبہ کعبہ تیار ہویا ٹائم نہیں میں دسدا کنے کنے کیڑے کیڑے پتھر کیڑے کیڑے پہاڑ دے پتھر نال بنے ہیں ہاں ہاں کیڑے کیڑے پہاڑ دے دو تے جنتی پئے نے نا دو جنتی پئے نے مقام ابراہیم والا پتھر بھی جنتی جے میں اپنی تحقیق کرنے بات کرنا حجر اسود بھی جنتی جے ہاں کعبہ مد میں حتیم کعبہ جو میرے نبی بیٹھے نے وہ پینڈو آ گیا دیاتی آ گیا سیدھا ہی کعبے وچ آ گیا انج نہ ہتھ بن کے نہ لوکاں نوں ویندا پیا کی کر دینا رو بیت اللہ دا طواف کر رہے ہیں لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد و النعمت لک والملک لا شریک لک طواف کر رہے ہیں تلبیہ پڑھ رہے ہیں ویکھی آندا ویکھی آندا اندر والا بول کے اندر تم ہی کچھ کر بولو بولو اینوں ہن تلبیہ ہوندا نہیں سی اج جو پہ کر دینی اینوں ہوندا نہیں سی سوچی پیا گیا میں کی کراں انہاں انہاں دی لائن وچ ہی لگ پیا جویں او ٹر دے نے طواف کر دیا اے وی نال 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 جدوں آیا نا حتیم دے سامنے انج کر کے نظر پئی نا جدوں نبی دے چہرے تے نے رسول دے چہرے تے نظر پئی نا بے اختیار ہی زبان تے نکلیا یا کریم پھر طواف کر رہا یا کریم یا اے دی گل آئی میرے نبی دی سماعتاں دے نال رسول اللہ اٹھے اٹھ کے نے میرے نبی نے غلاماں وال ویکھیا او زلفاں بکھریاں نے چہرے تے گردو غبار ہے لباس بھی چہرے تے پیا لگدا ہے ایک مسافر ہے سارے لبیک اللہم لبیک حضور ویکھیا اے جڑا آندا یا کریم جدوں چکر لا کے پھر آئے نا تیم دے سامنے میں نبی اٹھ کے نا میرے کریم دے نال ٹر پئے کیا یار سبحان اللہ اچھا بول دل نال بول میرے کریم تے مہربان نبی علیہ الصلوۃ والسلام جدوں نال لگے پھر پڑھدا یا کریم میرے نبی قریب کن دے کریموں کر کے حضور بھی پڑھدے نے یا کریم یا کریم جدوں جتے لے رکنے جمانی تے پہنچی آندا یا کریم نبی پڑھیا یا کریم حجر اسود تے گیا یا کریم میرے نبی کریم کر کے آندے نے یا کریم انج چہرہ پیچھا کر کے نبی دے مکھڑے ول ویکھ کے جدوں رسول اللہ نو ویکھیا ویکھ کے کہندا جے تسی سونے نہ ہوندے اوے بولو
نبی دے چہرے والے ویکھدا جے سونے نہ ہوندے تہاڈی شکایت میں اپنے نبی نوں لاندا تہاڈی شکایت میں اپنے نبی نوں لاندا میں پینڈواں دیہاتیاں پنڈ وچوں آیا میری نقلاں پھیلاندے ہو میرے نبی دے لباں تے تبسم آیا حضور مسکرائے پھر اگے چلیا مقام ملتزم دے قریب پہنچیا انہیں پھر یا کریم پڑھیا میرے نبی پھر یا کریم پڑھیا پھر بول کے کہنے لگا میں پینڈواں دیہاتیاں میری نقلاں پھیلاندے ہو اگر تسی سونے نہ ہوندے تہاڈی شکایت میں اپنے نبی نوں لاندا میرے کریم نبی فرماندے نے اوئے چلیا اپنے نبی نو جاننا ہے اپنے نبی نو پہچاننا ہے تعریف نبی کا کیا اپنے نبی نو جاننا ہے اندا کھال اللہ نہیں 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 میں نہیں جاندا میں نہیں پہچاندا اور میں آیا کیویں اندا پنڈ دیاں گلیاں بازار چوکاں وچ اودی صفتو سنا سنی اودیاں صفتاں سنیاں میں اودا کلمہ پڑھ گئے میں آ گیا ملن واسطے میرے کریم نبی نے فرمایا پھر رج رج مینوں وے میں ہی تیرا نبی سالیا کری چنگے کام کری اللہ دی بارگاہ وچ جانا رب نے تیرے کول حساب لینا پینڈو سی نا جدو نبی آخیا نا تیرے کول رب نے حساب لینا ٹنگ باوا لائی مالک بنایا ہے سارے جگ دا وارث ہے اونے تے حساب لینا تو کدے لینا لیکن اس پینڈو نے جڑے جملے بولے نے انہاں جملیاں نے محمد دی اکھاں وچوں میاں سو نکال دتے او بول کے اندے کریم لجبالا او رب نا انہیں حساب لینا ہے میری بدمالیاں دا میں حساب لینا وہ معافیاں دا انہیں حساب لینا میرے گناواں دا میں حساب لینا ہے وہ کرم نوازیاں دا وہ بولدا جاندا ہے سیدھے سیدھے جملے رسول اللہ دی اکھاں وچوں سنے مالک آکھا جبریل حوالے بھی اسی طرح دے ہی ہے بچہ روے ماں چپ کراندی ہے توجہ ہے شاگرد روے استاد چپ کراندا ہے مرید روے پیر چپ کراندا ہے مرید روے پیر چپ کراندا ہے شاگرد روے استاد چپ کراندا ہے بچہ روے ماں چپ کراندی ہے محمد کریم دی اکھ وچوں آنسو نکلے عرشاں والا خدا چپ کراندا ہے بچے نو ماں تسلیاں دیندی ہے رسول نو خدا تسلیاں دیندا ہے جبریل اللہ بھی اتھے بیٹھا ہے ویندا نہیں رسول دی اکھ وچوں سو جاؤ جا کے میرے نبی نو کہو اپنے نوکر نو کہو اے ساڈا ہی حساب نہ لے اسی ایدا نہیں لیندے اچھی کہہ دیو محبت نال کہہ دیو حضرات رسول اللہ تشریف لے آئے آقا علیہ السلام تشریف لے آئے توجہ ہے جی توجہ ہے جی سیدہ آمینہ رضی اللہ تعالیٰ عنہا سیدہ طیبہ امن والی ایمان والی امانتہ والی مخدومہ کائنات سارے جگ دے ساری کائنات دے نبی امام رسول اللہ دی اماں ایک پاسے محمد دی اماں ایک پاسے چھ کہہ دیو جناب سیدہ آمینہ فرماندیاں نے جدوں میں نور محمدی دی امین بنی نا مینوں بالکل کوئی محسوس نہیں کہ میں بچی بچے دی ولادت دا ٹائم ہے اور میں دیاں دو چیزاں تو مینوں پتہ لگیا کہ میں بچے دی ماں بننے والی ہاں ایک فرماندے نے میں ایک دن ستی پئی سا خواب دے اندر ایک نورانی صورت والا فرشتہ نظر آیا انہیں کہا بی بی تینوں مبارک ہوے تو نبیاں دے امام دی ماں بننے والی ہیں میری اک کھلی نہ میں اٹھی تے میں سوچی پی گئی پریشان ہو گئی تے دوجی فرماندیاں نے کہ جدوں میں اپنی سہیلیاں نال پانی لین جاندی سا نا مشکیدہ رسی نال ڈول نال ساتھیاں نال آبے زمزم دے کوئے تے پانی لین جانی ہاں تے رسی ڈول مشکیدہ ساریاں میری سہیلیاں چل دیاں نے انہاں تے سورج دی
ਕਿਰਨਾ ਸੂਰਜ ਦੀ ਹਰਾਰਤ ਤਪਸ਼ ਤੁਪ ਮੈਂ ਜਦੋਂ ਚੱਲੀ ਅਸਮਾਨ ਦੇ ਬੱਦਲ ਮੇਰੇ ਤੇ ਸਾਇਆ ਕਰਦੇ ਨੇ ਸਾਰੀਆਂ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਰੱਸੀ ਡੋਲ ਸੱਟ ਕੇ ਪਾਣੀ ਖਿੱਚ ਖਿੱਚ ਕੱਢਦੀਆਂ ਨੇ ਜਦੋਂ ਮੇਰੀ ਵਾਰੀ ਆਉਂਦੀ ਹੈ ਮੈਂ ਸਭ ਤੋਂ ਆਖਰ ਦੇ ਕਰੀਬ ਜਾਂਦੀ ਹਾਂ ਰੱਸੀ ਡੋਲ ਨਾਲ ਬੰਨਣ ਲੱਗਣੀ ਆ ਤੇ ਪਾਣੀ ਥੱਲਿਓ ਆਪਣੇ ਆਪ ਹੀ ਨਾ ਮੇਰੇ ਕਦਮਾਂ ਨੂੰ ਚੁੰਮਣ ਵਾਸਤੇ ਉਤਾਂ ਆ ਜਾਂਦਾ ਹੈ ਬੋਲੋ ਉੱਚਾ ਬੋਲੋ ਨਬੀ ਦੀ ਅੰਮਾ ਜਾਨ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਕਿ ਜਦੋਂ ਇਹ ਅਮਾਨਤ ਮੇਰੇ ਸ਼ਿਕਮ ਵਿੱਚ ਆਈ ਨਾ ਨਬੀ ਮੈਨੂੰ ਮੁਬਾਰਕਾਂ ਦਿੰਦੇ ਨੇ ਇੱਕ ਦਿਨ ਮੈਂ ਵੇਖਿਆ ਰਾਈ ਨਾ ਰਾਜੂਲਨ ਤਵੀਲਾ ਲੰਬੇ ਕੱਦ ਵਾਲੇ ਬਾਬਾ ਜੀ ਲੰਬੇ ਕੱਦ ਵਾਲੇ ਬਾਬਾ ਜੀ ਉਹਨਾਂ ਮੈਨੂੰ ਬਸ਼ਾਰਤ ਦਿੱਤੀ ਮੈਂ ਪੁੱਛਿਆ ਬਾਬਾ ਜੀ ਕੌਣ ਹੋ ਕਾਲ ਆਦਮ ਅਬੂ ਅਲ ਬਸ਼ਰ ਬੋਲੋ ਮੈਂ ਅਬੂ ਅਲ ਬਸ਼ਰ ਹਾਂ ਆਦਮ ਅੱਛਾ ਬੇਟੀ ਆ ਜਿਹੜਾ ਆ ਰਿਹਾ ਹੀ ਨਾ ਇਹ ਖੈਰ ਉਲ ਬਸ਼ਰ ਉੱਚੀ ਕਿਆ ਯਾਰ ਉੱਚੀ ਕਿਆ ਉੱਚੀ ਕਿਆ ਮੈਂ ਅਬੂ ਅਲ ਬਸ਼ਰ ਹਾਂ ਖੈਰ ਉਲ ਬਸ਼ਰ ਪਿਆਰ ਨਾ ਕਵੋ ਅਕਾਲੀ ਸਲਾਤ ਵਸਲਾਤ ਦੀ ਅੰਮਾ ਜਾਨ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਜਦੋਂ ਛੇਵਾਂ ਮਹੀਨਾ ਹੋਇਆ ਨਾ ਮੇਰਾ ਸ਼ੋਹਰ ਅਬਦੁੱਲਾ ਹਜ਼ਰਤ ਜਨਾਬ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਨੂੰ ਪਤਾ ਚੱਲ ਗਿਆ ਤੇਰਾ ਪੋਤਰਾ ਦੇਣ ਵਾਲਾ ਆਪਣੇ ਨਾ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਨੂੰ ਕਿਹਾ ਕਿ ਚੱਲ ਮੁਲ ਕੇ ਸ਼ਾਮ 'ਚ ਖਜੂਰਾਂ ਲਿਆ ਸੋਹਣੇ ਸੋਹਣੇ ਮੇਵਾ ਜਾਤ ਲਿਆ ਤਜਾਰਤ ਦਾ ਮਾਲ ਲੈ ਕੇ ਜਾਂ ਪੈਸੇ ਲੈ ਕੇ ਆ ਤੇ ਰੱਬ ਮੈਨੂੰ ਪੋਤਰਾ ਦੇਣਾ ਤੇ ਮੈਂ ਪੂਰੇ ਮੱਕੇ ਦੀ ਦਾਵਤ ਕਰਨੀ ਹੈ ਕਵੋ ਮੱਕੇ ਦੀ ਮੈਂ ਦਾਵਤ ਕਰਨੀ ਹੈ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਜਨਾਬ ਅਬਦੁੱਲਾ ਗਏ ਤਜਾਰਤ ਕੀਤੀ ਮਾਲੇ ਤਜਾਰਤ ਲੈ ਕੇ ਵਾਪਸ ਆਏ ਮਦੀਨੇ ਪਹੁੰਚੇ ਬਿਮਾਰ ਹੋ ਗਏ ਆਪਣਾ ਸਮਾਨ ਆਪਣੇ ਕਾਫਲੇ ਵਾਲ ਨੂੰ ਦੇ ਕੇ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਬਾਬਾ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਨੂੰ ਦੱਸਿਆ ਜੇ ਕਿ ਮੈਂ ਬਿਮਾਰ ਹਾਂ ਅਗਰ ਮੈਨੂੰ ਸ਼ਫਾ ਮਿਲ ਗਈ ਤੇ ਮੈਂ ਆ ਜਾਵਾਂਗਾ ਜਦੋਂ ਕਾਫਲਾ ਇਹ ਮੁਲਕ ਸ਼ਾਮ ਚ ਵਾਪਸ ਆਇਆ ਤੇ ਮੱਕੇ ਦੇ ਲੋਕ ਨਾ ਆਪਣੇ ਆਪਣੇ ਆਇਜ਼ਾ ਕੁਰਬਾਨ ਨੂੰ ਇਸਤਕਬਾਲ ਕਰਨ ਬਾਹਰ ਨਿਕਲੇ ਤੇ ਬਾਬਾ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਨੂੰ ਵੀ ਪਤਾ ਸੀ ਮੇਰਾ ਵੀ ਲਾਲ ਗਿਆ ਆਪ ਵੀ ਬਾਹਰ ਨਿਕਲੇ ਜਦੋਂ ਕਾਫਲੇ ਤੇ ਨਜ਼ਰ ਪਈ ਨਾ ਉੱਧਰ ਵੇਖ ਜਦੋਂ ਅਬਦੁੱਲਾ ਨਜ਼ਰ ਨਾ ਆਏ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਕਾਫਲੇ ਵਾਲੇ ਨੂੰ ਪੁੱਛਦੇ ਨੇ ਉਹ ਕਾਫਲੇ ਵਾਲੇ ਹੋ ਮੇਰਾ ਅਬਦੁੱਲਾ ਕਿੱਥੇ ਜੇ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਕਿੱਥੇ ਜੇ ਉਹਨੇ ਕਿਹਾ ਬਾਬਾ ਜੀ ਬਿਮਾਰ ਹੋ ਗਏ ਮਦੀਨੇ ਠਹਿਰ ਗਏ ਨੇ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਨੇ ਬੇਟੇ ਹਾਰਸ ਨੂੰ ਬੁਲਾਇਆ ਫਰਮਾਇਆ ਜਾ ਹਾਰਸ ਪਤਾ ਕਰਕੇ ਆ ਤੇ ਅਬਦੁੱਲਾ ਨੂੰ ਕਹਿ ਇੰਨੀਆਂ ਦੇਰਾਂ ਨਹੀਂ ਲਾਈਦੀਆਂ ਇੰਨੀਆਂ ਦੇਰਾਂ ਨਹੀਂ ਲਾਈਦੀਆਂ ਦੇਰਾਂ ਤੇ ਉਹ ਨਾ ਨਾ ਇੰਨੀਆਂ ਲਾਵੇ ਜਿਹਦਾ ਆਪਣਾ ਕੰਟਰੋਲ ਹੋਵੇ ਉਹ ਨਾ ਨਾ ਇੰਨੀਆਂ ਦੇਰਾਂ ਲਾਏ ਹਾਰਸ ਗਏ ਪਤਾ ਚੱਲਿਆ ਕਿ ਹਜ਼ਰਤ ਜਨਾਬ ਅਬਦੁਲ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਦਾ ਵਿਸਾਲ ਹੋ ਗਿਆ ਰਸੂਲੁੱਲਾ ਆਏ ਨਹੀਂ ਬਾਪ ਪਹਿਲੇ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਚਲਾ ਗਿਆ ਹਾਲੇ ਨਬੀ ਆਏ ਨਹੀਂ ਬਾਪ ਦਾ ਸਾਇਆ ਉੱਠ ਗਿਆ ਕਰੀਮ ਅਕਾਲੀ ਸਲਾਹ ਤੋਂ ਸਲਾਮ ਹਾਰਸ ਆਏ ਵੇਖਿਆ ਪਤਾ ਚੱਲਿਆ ਗਏ ਜਾ ਕੇ ਬਾਬਾ ਨੂੰ ਕੀਤੀ ਮੇਰਾ ਬਾਈ ਅਬਦੁੱਲਾ ਦਾ ਵਿਸਾਲ ਹੋ ਗਿਆ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਚਲੇ ਗਏ ਇਹ ਗੱਲ ਸੈਯਦ ਆਮਿਨਾ ਨੂੰ ਵੀ ਪਤਾ ਚੱਲ ਗਿਆ ਆ ਫਰਮਾਨੀਆਂ ਨੇ ਬਤਾਏ ਮੱਕਾ ਦੀ ਜ਼ਮੀਨ ਆਲੇ ਆਸ਼ਮ ਦੇ ਇੱਕ ਅਜ਼ੀਮ ਇਨਸਾਨ ਕੋਲੋਂ ਮਾਰੂਮ ਹੋ ਗਈ ਅਬਦੁੱਲਾ ਇੰਨੇ ਦੂਰ ਚਲੇ ਗਏ ਇੰਨੇ ਦੂਰ ਚਲੇ ਗਏ ਅਰਬੀ ਦੇ ਅੰਦਰ ਹਜ਼ਰਤ ਆਮਿਨਾ ਦੇ ਕੁਛ ਅਸ਼ਾਰ ਨੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਨੇ ਇਕੱਲੀ ਬੈਠੀਆਂ ਨੇ ਬਾਬਾ ਅਬਦੁੱਲ ਮੁਤਲਬ ਬੈਤੁੱਲਾ ਵਿੱਚ ਨੇ ਤੇ ਇੰਜ ਨਾ ਚਿਹਰਾ ਉਤਾਰ ਚੁੱਕਿਆ ਨਬੀ ਦੀ ਮਾਂ ਨੇ ਮੌਲਾ ਤੂੰ ਜਾਣਨਾ ਨਾ ਤੂੰ ਜਾਣਨਾ ਨਾ ਮੈਨੂੰ ਪੁੱਤਰ ਦੇਵੀ ਤੇ ਖੂਬਸੂਰਤ ਦੇਵੀ ਪੁੱਤਰ ਦੇਵੀ ਤੇ ਸੋਹਣਾ ਦੇਵੀ ਬਲਕਿ ਮੈਂ ਆਪਣੇ ਤਸੱਵਰ ਦੀ ਦੁਨੀਆਂ 'ਚ ਮੈਂ ਗੱਲ ਕਰ ਜਾਂਦਾ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਨਬੀ ਦੀ ਮਾਂ ਕਿਹਾ ਅਗਰ ਰੱਬਾ ਪੁੱਤਰ ਦੇਵੀ ਅੱਖ ਅਬਦੁੱਲਾ ਵਰਗੀ ਹੋਵੇ ਹੱਥ ਅਬਦੁੱਲਾ ਵਰਗੇ ਹੋਣ ਲਬ ਅਬਦੁੱਲਾ ਵਰਗੇ ਹੋਣ ਉਹਦੀ ਗੁਫਤਾਰ ਰੁਫਤਾਰ ਸਕਨਾਤ ਰਕਾਤ ਚੱਲੇ ਅਬਦੁੱਲਾ ਦੀ ਯਾਦ ਤਾਜ਼ਾ ਹੋ ਜਾਏ ਕੁਦਰਤ ਆਖਿਆ ਹੋਏਗਾ ਮੁਹੰਮਦ ਦੀ ਮਾਂ ਚੁੱਪ ਕਰ ਤੁਹਾਨੀ ਅੱਖ ਅਬਦੁੱਲਾ ਵਰਗੀ ਹੋਵੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਇੰਜ ਦਾ ਦੇਣਾ ਉਹਦੀ ਅੱਖ ਵਰਗੀ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ 'ਚ ਕਿਸੇ ਦੀ ਅੱਖ ਨਹੀਂ ਹੋਵੇਗੀ ਉਹਦੀ ਮਿੱਠੀ ਬੋਲੀ ਜੈਸੀ ਜਹਾਨ ਵਿੱਚ ਕਿਸੇ ਦੀ ਬੋਲੀ ਨਹੀਂ ਹੋਵੇਗੀ ਉਹਦੀ ਰਫਤਾਰ ਗੁਫਤਾਰ ਜਿਹੀ ਕਿਸੇ ਦੀ ਰਫਤਾਰ ਨਹੀਂ ਹੋਵੇਗੀ ਉਹ ਚੱਲੇਗਾ ਮੈਂ ਕੁਰਾਨ ਬਣਾਈ ਜਾਵਾਂਗਾ ਉੱਚਾ ਬੋਲੋ ਪਿਆਰ ਨਾਲ ਬੋਲੋ ਯਾਰ
اچھا بولو نبی دی اماں جان سیدہ آمینہ رضی اللہ تعالی عنہ روح کے رب دی بارگاہ دے اندر عرض پیاں کردیاں نے رب پتر تے زندگی دا سہارا دے میں بیوا خاتون میرا سائیں دنیا تو چلا گیا رب مینوں بیٹا دے جیہدے سہارے تے میں زندگی گزار دیواں قدرت دی آواز اے محمد دی ماں صرف تیرا ہی سہارا نہیں ہوے گا سارے جگ دا سہارا بن گیا محمد صرف تیرا ہی سہارا نہیں ہوے گا سارے جگ دا سہارا بن گیا ہوے گا حضرت جناب سیدہ امینہ رضی اللہ تعالی عنہا آپ جی دو کریم نبی علیہ الصلوۃ والسلام دی ولادت وقت ہے آ جڑی رات نو اج تو نبی دی بارگاہ دے اندر خراج عقیدت پیش پیا کرنا ہے اس رات نو حضرت جناب سیدہ امینہ رضی اللہ تعالی عنہا امینہ اپنے گھر دے اندر اپنی کٹھیا دے اندر اپنی جڑا کٹھیا دے اندر سیدہ امینہ بیٹھیاں نے حضرت جناب سیدہ امینہ پتا چلیا بچی بچے دی ولادت دا وقت ہے حضرت جناب سیدہ امینہ رضی اللہ تعالی نے اپنے رشتہ داراں وچوں ایک خاتون نو بلا کے فرمایا مکے دی فلاں فلاں تائی نو سد کے لیا او بی بی رات دے اندھیرے دے اندر جدوں مکے دیاں تائیاں دے دروازے تے گئی ہر کرے اون تو انکار کیتا مکے دیاں بیبییاں نو بلایا اونے آن تو انکار کیتا او جدوں کوئی نہ آئی حضرت جناب سیدہ امینہ رضی اللہ تعالی عنہا آپ نو بی بی نے اگے دسیا مخدومہ تیرے پیغام تے کوئی نہیں آئی جبرائیل علیہ الصلوۃ والسلام عرض کیتی سونیا ربا کائنات دا رسول پی آوندا ہے لیکن کوئی بھی مکے دی بی بی میرے نبی جڑا تیرے نبی دی ماں دے کہنے تے نہیں آئی قدرت نے فرمایا جبرائیل نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عظمت و شان مصطفیٰ مقام مصطفیٰ جناب حضرت علامہ مولانا قاری محمد ڈاکٹر محمد طارق محمود چشتی صاحب پیر ڈاکٹر محمد طارق محمود چشتی صاحب اور ساتھ ان کے صاحبزادے حضرت علامہ مولانا محمد عدیل شہزاد آپ بھی تشریف لائے ان کو دل کی اتھا گرا اسے خوش آمدید کر خوش آمدید بڑی حسین آواز محترم جناب ڈاکٹر محمد طارق محمود چشتی مراتبی احمد برکات ملک سیا تشریف لیا خوش آمدید میں اپنی گفتگو دا اختتام کر رہا ہوں حضرات توجہ ہے یا اللہ نبیاں دا امام آ رہا ہے سیدہ نے پیغام کر لیا تے بی بی آئی کوئی نہیں خالق فرمایا میں ہوں دتی کوئی نہیں توجہ ہے فرمایا رسول دیاں تائیاں ٹھیک ہے اے آن والا نبیاں دا امام ہے تے میں تے اج فیصلہ کرنا چاہنا رسول دی دائیاں اون گیاں جنہاں دی نظراں وی پاک ہو ہاتھ وی پاک ہو اس تو پہلو کسے دی دائیاں بنیاں ہی نہ ہون اچھا بولو یار بولو آن والا وی پاک اے جگہ وی پاک اے تھاں وی پاک اے ماں وی پاک بولو یار اے ہن دائیاں وی پاک یا لو کتھوں آن گیا فرمایا ادھر ہبا نو بات دے بولو آسیا نو کہا نا میں وعدہ کیتا ہے آکھیا سی میرے نبی نو پال میرے نبی نو خدمت کر موسیٰ دی خدمت کر محمد دی دائیا بنن دا شرف دیا گا اچھا بولو اچھا بولو اچھا بولو ابا آسیا ہاجرا مریم بلا کل مخدومہ کائنات اپنے گھر وچ نے دروازہ کھلیا چار بیبیاں اندر آئیاں ہوراں وی نال نے چار بیبیاں اندر آئیاں ایک نے آ کے متھے تے بوسہ دتا ہاتھ چومے ایک نے پیراں تے بوسہ دتا آسیا تیری عظمت نو سلام ہوے ایک سجے کھبے اگے پیچھے بیٹھ گئیاں مخدومہ کائنات ویکھ رہیاں نے اور میں تسی کون ہو لکھے تینوں پوچھن دی ضرورت اور میں کہ میں تواڈے دیاں بیبیاں ایڈیاں خوبصورت اج تک ویکھیاں ہی نہیں انہوں نے کہا تینوں کیوں پتا ہے انہوں نے کہا ایتھے اللہ دا گھر ہے بیت اللہ ہے تے ایتھے نا لوگ پوری دنیا دے بشندے آندے نے تے میں ویکھنی ہاں تواڈے دیاں میں نہیں اج تک ویکھیاں ایک بول کے کہندی میں مریم ہاں عیسیٰ دی اماں میں ہاجرہ ہاں اسماعیل دی ماں ہاں
بولو میں ہوا ہاں میں آسی ہاں جب سیدہ نے گل سنی نا میں نے تسی تے نبیاں دیاں ماما ہوں بڑیاں تقیر والی ہوں بڑے اکرام والی ہوں بڑے احترام والی ہوں انہوں نے کہا گل ٹھیک ہے سی نبیاں دیاں ماما ہوں تو نبیاں دے نبی دی ماں ہے اج ماواں بن کے مائیاں بن کے نہیں آئیاں تیرے لال دیاں دائیاں بن کے آئیاں بولو یار سید آمنہ فرمانیاں نے جو رسول دی ولادت دا ٹائم آیا نا مینوں پیاس لگی جبریل نے پیالہ پیش کیا دودھ نالوں زیادہ سفید شہد نالوں زیادہ مٹھاس جبریل آکھیا اشری بی انو نوش فرماؤ شریف تو میں پیتا خوف بھی مک گیا پیاس بھی مک گئی پیار نہ کہہ دیو اچھا کہہ دیو بات ختم بات ختم جد رسول اللہ دی آمد ہوئی آمینہ نے جد نبی نو ویکھیا نا ربا ایڈا سونا عبد المطلب ہے چک لیا قریشیاں رتاں دا بنیا ہویا قریشی آ رہے ہیں